يمربان سمعت ومنفس قدوس هذا أملاك وقدس السلاسي زعمن وقت ما صن كلك شيطان بك مزات يا قدس بيت كريستيان انت يتسني مريم في العالم والعالم عالم ناقك زين سباك نباركك زين تامنك مسئلك ديونا سوكاك انك جون كن اسمك قدوس سجل لك زلك سجد كل بر ولك يتكن كل لسان انت وتاملاك امالك توجيا غاسون كسنغس املاك انت لو كل ذا سغا ولو كل ذا نفس سواك نبكم مهرنا قدوس ولك زي بلا انت مسسب تصلي كما زبلو قدوس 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 እግዚአብሔር አምላክና ናይ ነገስታት ንጉስ ናይ ፍጥራን ፈጣሪ ናይ አማልክት አምላክ ንስኻን በይንኻ ከሞ ካብ ምስራቅ ክሳብ ምዕራብ ካብ ሰሜን ክሳብ ደቡብ ስምካ ንዘለዓለም ዓለም ዝተመስገነ ይኹን ስለ አምላክነትካ ስለ ፈጣሪነትካ ስለ ጎይትነትካ ቅዱስ እግዚአብሔር አምላክና ነኽብረካ ነመስግነካ ንገልግለካ ንግዛካ ንሰግደልካ ኣለና ሰዓት መዓልቲ ባረካልና ንስኻ ከሞ ሰዓት ዛምሸት ዚኣን ሰዓት ዛለይቲ ዚኣን ድማ ባርኸልና ጸሎትና ተቀበለልና መሃሮ ቃልካ ድማ እግዚአብሔር አምላክና ዘዓቁር አእምሮ ሃበና ቅዱስ እግዚአብሔር አምላክና ጾምና ነቢያት ከም ተቀበልካሎም ተቀቢልካ ድማ ብርሃነ ልደትካ ብሰላም አብጽሐና መዓት አውርደልና ምሕረት አውርደልና ወዲ ሰብ መወዳእቱ እንተጸበቀ እሞ መወዳእታ ኩልና ድማ አጸብቀልና ኣብ ሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለማህበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንአውሳና ደገልና ካብ ክፋ ድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ እሞ ኣሜን። እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ድንግል ኢኺ ብስጋኹ ድንግል ኢኻ ደ እግዚአብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኻ ንስ ብርክቲ ኢኺ ፍረ ከርሥኹም ርኺቡ ኦ ምልእተ ጸጋ እግዚአብሔር ብሳኺ ኦፍስቲ ደስ በልኪ ኃጢአትና ሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን። ይፍታህ ወይ ስረግ ዲና አምላክን ወዳነ ኢየሱስ ክርስቶስ ካኒከ ካና ሰሪያት ያደምጣት ያበሳሉ ለብርከሳት ይብራን አንተ ማብየ ካናት ወይ ዲያቆናት ሩን ሳይርጎ ጻናት በስምከም ኩኑ ፍታኖን ጻነ ይረሲየነስ ኩሏን ስናጂዮ መሐረን ንኩሰት መልዓ 12 ጂኦ መሐረን ንኩሰት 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 ብዝሓለፈ መሐረና ብዝመጽእ መሐልወና በአፉን መንፈስ ቅዱስ በእንተ እግዝእትነ ማርያም መሐረን ንኩሰት መልዓ 12 በእንተ እግዝእትነ ማርያም ንኩሰት በእንተ እግዝእትነ ማርያም ንኩሰት በእንተ እግዝእትነ ማርያም ንኩሰት በእንተ እግዝእትነ ማርያም መሐረን ንኩሰት በእንተ እግዝእትነ ማርያም ንኩሰት በእንተ እግዝእትነ ማርያም መሐረን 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 ንኩሰት ሰናይ ነገር ንዝገበረልና ይቅር በሃል እግዚአብሔር አቦን ጎይታናን አምላክናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ነመስግኖ ለና ሰውድናን ወዲእናን ይሐልውናን አቅርብናን ተቀብልናን ተማዕቅብናን አጽኒናን ክሳዕዛ ሰዓት ዚያውና ብፅሕና ይሕጁን በዛ ቅድስ ዕለት ዚኣም ብኩሉ ዘመን ይወትናን ፍጽም ሰላም ክሕልወና ኩልን እግዚአብሔር አምላክናን ልምኖ ኣለና ጸልዮ ጎይታና እግዚአብሔር ኩሉ ትሕዛቡን ጎይታና አምላክናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ልዕሊ ኩሉ ግብርን ምእንቲ ኩሉ ግብርን ኣብ ውሽጢ ኩሉ ግብርን ነመስግነካ ኣለና ስለተወርካናን ዘረዳእኻናን ዝሓለኻናን ናባኻብ ስለዘቕረብካናን ዘቆብካናን ተቐበልካናን ስለዘቆብካናን ዘጽናኻናን ክሳዕዛ ሰዓት ዚኣዊ ስለዘብፅሓና ነመስግነካ ኣለና ኦ ጎይታ ይቅር በለና ኣብ መፍቀሪ ሰብ ስለዝንምነካ ኣለና ካብ ምሕረትካ እውን ደልለና ነዛ ቅድስቲ ዕለት ዚኣን ኩሉ ዘመን ይወትና ንዓኻ ብምፍራቅ ብፍጽም ሰላም ክንፍጽም ሃበና ኩሉ ቅንዓትን ኩሉ መከራን ዕቡኦም ጉርን ዝኾነ ኩሉ ግብሪ ሰይጣን ምክሪ ክፉኣት ሰባት ንምልዓል ፀላን ኦ ጎይታ ካበይ ኣርሕቕ ካብ ኩሉ ዝኻውና ካብ ዙርያ ዝቅዱስ ቦታት ናርሕ ዝጠምን ዝሓይሽን ኣዘልና ተመንን ከቢትን ኩሉ ሓይሊ ፀላን ክንረግፅን እንዳሃብካና ንስኻ ኢኻ ካብ ኩሉ ክፉእ ድኽነና ባልዓና በርና ፈተና ይተእትወና ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ምንቲ ፍቅሪ ሰብ ኢሉ ብዝገበሮ ምሕረትን ይቕረታን ንስኻ ማዕረ መሕቦም ዝኾነ መንፈስ ቅዱስን ምስጋናን ክብርን ጽንዓትን ብኡ ዘለካ ለምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም ኣሜን። ወኣምላክ ከምሳልኻ መሐረኒ ከምቲ ሃቢርኻ ኣበሳይ ደምስስ ካብ ኣበሳይ ፀቢቅ ክሓፀበኒ ካብ ሓጢአተይ ናጽረኒ ኣነ ኣበሳይ ፍለጥ ኣለኹ ሓጢአተይ ኩሉ ግዜ ኣብ ቅድመ እዩ ዘረባኻ ጻድቅ ብፍርድኻ እውን መጽዋዕካ ትርከብሲ ኣነ ንኣኻ ጥራይ በደልኩ ኣብ ቅድሚኻ ከይገበሩ ናብ ኣበሳ ትወረድ ነይ ከዓ ብሓጢአት ቀነሰትን نون حق أبدي خاطر أبو مهارني من تقصر اسمه ذات يعني كبرت كسرات أبني قد أي ناس بحق وساس بحث عن حق وسناس معني قد كهاب حتى يقول لون بزل أبو سايم دمسوسه وعمل أخطر اللي بفترة اللي أنا منفس أو يحدث كاب قد كايد دربيني حق ورثنا كامل سلي بحادني منفس ودق فني
مقد خان مفرسكم رمي يمو حتى أنا وغلو سيمو أملاخ مدحاني كاب إدادة ما نقفن اللساني صدق هقل الكتب للويا ويتي أفين سكانا خنا قرسغنا فريق فت مسوات باب بلكاني فزي كنا اسم أرد كان إلى مسوات محراريت وقوني خمو مسوات أملاخ سور منفسي وأملاخ مسور كنت دبايت نعونيها نتسيم سأقها سناك برلا نكات يرسالي من الدق شو مسوات بزحر المسوات مولو مسوات باك بلكاي شو عم مسوي خارح وقرب الكايم مسكانا أنا عبد الولد المنفس كل سنزل علم آمين ذا سعدي أنا كان بيتاي يذكر سوس أما قبر مفصل تا ساعات معلتن إياكم ونك أسام سالمة سلز غنت كم مودة أتا جزي عدم سب تقصر كد من نفسك صلاة ساعات نايزوتر صلاة يغسل صلاة جزي دك أس نصص نقصين أملاخين مسكانا قرب الواحد يعطيك حد قال لك ألمنا هلا مزمور 230 أبي مرجيتا نبر 231 أمانيل يوحنس 232 أشلي 233 عين عدم 234 إلزابيت 237 مامهدات 238 هيوت 241 مآزا 242 مولو 246 سامويل 247 ماما صغردا 248 صغابو وانجيل لقاس نابو وانجيل لقاس معراف كلته كافة العسران حمشتن كتاب سالسان كلتن إنه دم بيرساليم سبحان البحر سبعين بري السبعين صادق نعملاق زفرح من سنة عسائل من سبنا بري منفس كل سلمان برو نتمسعي ديال لك كيلا يموت كم زير إدما منفس قدس تقريس لنا بري بمنفس كأنا بيت مقدس مسعي ولدونة إيسوس الآن كم سرعة قبر له مساعته سمعن دما أبيد حقفو نعملاقهم كم زئنا بلا أمسكنه وقويتاي نتنا أزام مقلات برهان نزبغا إسرائيل كبرت خوون نابقد مخدس بزدال خيو بدحان كعينتي كابر آياس حجي كم تزور وخان باريخا بسلام تفان وإخابله سقانا نكزيابير أملاخ يكون أمين أوكروسوس أملاخنا سيراب بخان منفس قدسن لمن كل سعن نسجدل كالونا أمين فلتات صلوة أمانيل أب قدمي إتي كنا فراديك أون تدالي الله إتي أب نجاي زحالة أدمي نخنانين نفردن بقصلة نخنا بزحي حاتياتي رعدن كتكاتنا الله جنك نفسي جنا أب مريت تنبر كب اللخص تنسري نخنياتو مريت أب مقابر أي وسدون يو أب واتكا آز ذكرو يلبون أب حد جهنمون تمسكنو يلبون مو كاب دقاس سيكي تنسيكي كاب مدحنكي بنسحة او أملاخي محارن أدحانن نابلكي تلمحسني سبعة لعب سبعة طول هو ألسب زي ودا أصلي أصلي لخده ميت خزر لخيت زمان هلا عين عالم موال سب زي ودا أزا عالم إزي آخر عن زال عالم زنبر انت زخونسي نفسي نصو زخونة مخنيات محلو وكنيرو جناخة اتيوفون زخونة تقباراتكن اتحمع اكاين اب قدم اتحق انيامس زقلع اب عرات حاتيات تسطيحخي اب تشللتنا كدعن سقاخي كلخي انت ايو اتزهبتبيو ملسي او كريستوس املاخ خيبتي ازيو زفرح فردخا كستنتن نتزل على ما فردخا انبر
ምብርከኽ ኣለኹ በቲ መለኮታዊ ነጸብራቕን ብርሃንን እንቅጥቀጥ ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ህይወተይ እውን ዘይግዱስ ዝኾንኩ ናይቲ ተቐባሊ ቀረጽ ኣብነት ብምውሳድ ኣፍልበይ እናወቃዕኹ ኦ ኣምላኸይ ኣነ ገበነኛ እየ እሞ ይቕረበለለይ እብል ኣለኹ ወይ ዘልፎን ዝኣለኸንም ዓለም ኣሜን አሁን ንጽሕቲ ድንግል ኤልሳቤጥ ሚዩት ዘለኻ ኤልሳቤጥ ሕጂ ኸ ሕጂ ትበላ ሚዩት ያዘላ ግን ዝገርመካ ሓለ ንጽሕቲ ድንግል ናብ ባርያኺ እቲ ቅልጡፍ ጽላል ረድኤትኪ ዘርግሕዮ ነቲ ኣብ ሕልናይ ከም ማዕበል ዝገማጠል ክፉእ ሓሳባት ካባይ ኣርሕቕዮ ነታ ሕምምቲ ነፍሰይ ብኸንቱነት ኣዝዩ ሃለዋታ ጠፊኡዋ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምንቅቓሕን ኣበግስያ ምኽንያቱ ንስኺ ከኣሊትን ምሕረት እትልምን ኣላይት ኣደን ኢኺ ኣደ ምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋይ ኢኺ እስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሓደ ኣምላኽ ኣሜን ጎይታ ህይወት መማህዳት ስወን መማህዳት ሚዩት ኣለኺ ሓለ ህይወት ማ زي حاتيات كنحضر حلونا او املاخ ابوتاتنا نسخا بروخيخا برختك ازي بزحيو قدس يكاون نزل عالم كبري زمولويو امين او غيتا كمتي اباخا توكلنا يوزلنا محرتك خمو تخنلنا عينتي كله نعاها يتبيا اللوا نسخا خا اب وانو مغبي تهبم او املاخنا مدحنينا او تسفا كله وسنات مدري سمعنا او غيتا نسخا اخا ابزي كابزي عليك زي نزل عالم تدحننا تقبلنا امين او غيتا بروخيخا مو فدخا محرني او غيتا حقنتك بروخيخا مو كبرخا ابرهالي او غيتا محرتك نزل عالم ينبر او غيتا نعي نتكبر إدكا كاب ولدو نا ولدو معوبيي سلازخونكا أيتنصغني وغيتا نعاخا بديله إمو محرنن ننفسي أدحنان إنابولكو بتصلي اللخو وغيتا أباخا توكيلي اللخو مو أدحنني وقادكا خقبركا محرني نسخا أملاخي فالفالي هيوت إخا ببرهان كادما إنا برهان إنرئي محرتك نبتم زفتوخا كبرخا خا نب قناعات لبي تمت صقان برختن مسقانان بحق إناتكاي او قدمي عالم زنبر كان زل عالم التنبر زلخان أبون ودن منفس قدسن معاها مسقانان وداسين قرمان يقبع لو من كل ساعة نزل عالم آمين أولو الويتا بأخا مؤمنين نسمكا مزمارن سنة إمو محرت كان أب تصبح حقنت كان دما ليتي أزنتو هللويا هللويا آمين آمين وداسي سلوس قدس ما مهدات حنميت تقبلين تغيلكي هلا معازة معازة مولو ዳሴ ስሉስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት
ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሞታት ዝተንስአ ምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማነ ቦኡ ዝተቐመጠን ሕያዋንን ንሞታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሓረና ምስጋና ነቦን ወልድን መንፈስ ቅዱስን ሎሚን ኩሉ ሰዓት ንዘላለም ኣሜን ኦ ስሉስ ቅዱስ መሓረና ኦ ስሉስ ቅዱስ መሓረና ኦ ስሉስ ቅዱስ መሓረና ኣሜን ኣሜን መዓዛ እንተሊኺ ኦ ጎይታ ሃይራይ ሳሙኤል ወጎይታ ኃጢአትና ህደገልና ወጎይታ በደልና አይትጸልጽበልና ወጎይታ አበሳና ይቅረበልና ወጎይታ ንሕማማት ህዝብኻ ብፀሓዮም እሞ ምእንቲ እቲ ቅዱስ ስምካ ኢልካ ፈውሶም ወጎይታ ነቶም ዝሞቱ ኣቦታትናን ኣዴታትናን ኣሕዋትናን ኣሓትናን ከዓ ነብሶም ኣዕርፍ ካብ ኃጢአት ንጹህ ዝኾንካ ጎይታ መሓረና ኦ ካብ ኃጢአት ንጹህ ዝኾንካ ጎይታ ርድአና ልማኖናኻ ተቀበለልና ክብርን ምስጋናን ብፍጹም መዓርግ ቅዱስን ንዓኻ ይግባእ አሜን ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ ባርኸና ከምዚልና ከነመስግን ብቕዓት ግበረና ብስምዓት ነብራብና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ እንታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለመሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሰና ንደገልና ካብ ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ወእግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልናኸ ድንግል ኢኺ ብስጋኸ እውን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ከዓ ንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዮም ልተጸጋ እግዚኣብሔር ምሳኺ ወፍስቲ ደስ በልኪ ኃጢአትና ሰሪልና ነፍሲ ትወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን ኦ ቅድስት ማማ ጽገረዳ ስማዕ ደለኹ እወ ኦ ቅድስት ብልዕተ ጸጋ ኩሉ ግዜ ድግል ዝኾንኪ ወላዲት ኣምላኽ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንተ ኃጢአትና ክሓድገልና ናብ ፍቁር ወድኺ ጸሎትና ኣርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ኃጢአት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታና ለምንልና ኦ ቅድስት ድንግል ማርያም ወላዲት ኣምላኽ ንደቂ ሰብ እንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ኃጢአትና ክጽግወና ለምንና ኦ ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ኦ ነማንኤል ኣምላኽና ዘወለድክና መመክሪት ኣሊትና ሰላምታ ነቕርበኪ ኦ ድንግል ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝተኣምነት ኣማላዲት ኃጢአትና ምእንቲ ክሓድገልና ኣዘክርና አሜን ሃሌሉያ አሜን ሃሌሉያ መእተዊ ጸሎት ሃይማኖት ማማህዳት ጋላክሲ ኖት 10 በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን መእተዊ ጸሎት ሃይማኖት ኦ ሓደ ሓቀኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲት ኣምላክ መድሕኒ ዓለም ስለ ዝወለድክልና መጺኡ ከዓ ንነፍስና ስለ ደድሓና ነመስግነኪ ኦ ጎይታ ንንጉስና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኺ ይኹን ንስኻ ንሃዋርያት ሞገሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃናት ዕልልትኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጥነት ንሓጥዓን ሕድገት ብሓደ ዝመለኮቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግድ ኣለና ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ ባርኸና አሜን ናይ ሃይማኖት ጸሎት ኣበባ ሓጎስ ናይ ሃይማኖት ጸሎት ኩሉ ዝሓዘ ሰማይን ምድርን ዝረአን ዘይረአን ብዝፈጠረ ብሓደ እግዚአብሔር ኣብ ንኣምን
بحدا قويتا بإيسوس كريستوس عالم كي تفتره مسؤو هلو بزخونة والد أب وحدوون نأمن كاب برهان سترخب برهان كاب حق أني أملاخ سترخب أملاخ زتول دنبر فطور زي كونه بملكوتو مسأب معرض زخونه كل بو استفتره بزي كاوغن أب زمدر زولو يخون ويس أب سماي زولو منم استفتره يلبون منتانا من سب من دحنتنا كاب سمايات زورده منفس قدس كاب قدست دنجل مريم سقالة بس سب كونه سب كوينو دما بزبانة انت أنا وبإلاتوس منتانا تسقله حمامه مكرا مسكال تقبله موته تقبره أب قدسات متصحفت خمس تصحفه أما بسالساي معالتي كم موتات تفليو تنسى بخبرنا بسماع عرقه أبي معنا بقو تقمت كم بحدش نهايوان نموتان انكفرد بخبر خماتسيو نمانقستون مودات هيا بلون قويتان محوين بزخونه كاب ناي كاب أبس زسرتسه منفس قدسون نأمن مسأبن والدن نسجدلون نمسجنون بنبيات استزارة بأي لعلو كلنا هواريات قبائية بزخونة بحانت قدست بيتا كريستيان نأمن نحدقات حاتيات بحانت تنكت نأمن تنسائي موتاتن نزل عالم زمت هيوتن تصفى نقبر آمين وقويتا صولتنا سميعها حاتياتنا حدا قلنا كريا لايسون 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 ماما هدأت قدس زي هايلايت غير يا زلخه اوكي ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስኻን ሙሉኣት እየን ንኩሉ ተምልኽ እግዚአብሔር ኣቦ መሓረና ጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምሳና ኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካኻ ረዳእ የብልናን ኣምላኽ ኣባና ሓደር نبدلنا يقرتان معرتن قبرلنا اتي بدليتنان بزي دليتنان زقبرنايو اتي بفلاتن بزي فلاتن سرحنايو سورون قهود الزخونة حاتياتنا انتي اتي ابلعلنا زسم قدس سمكا إلكا او قويتا يقربللنا او قويتا كم محرت كاد أنبر كم تقبرنا ايخون كما مهرتك أملاكنا وعقوبك بك مهرتك أملاكنا وعقوبك
تنبر ربنا سمكاي قدس قدس من خاتم فاتكم صاب سمايكم مدمام دريكم نعلات انجرانا لما هبنا نحن نزبدلنا بدلمكم تحدقنا لهم بدلنا ناوسانا دغلنا فادنا نبرا فتنايت ون من قسنا حيلن كبرين نزل على ابنتك اما امين وزت يا مريم بنا قدس جبريل ملا سلامتا سلام لكل روح لما خدم كل خير سقاخون دن كل خير دي جابير صوات وإذا سراوي سلام كل خون سخيو كمان سي برخي فكرتهم برخيو ام لتسقا جابير مساقيو اوفيستي دس كي حكياتنا سرينا نفتو ودخي يسوس كريستوس انتانا محرت لمن لنا امين ناين الصحات صلوت ابزا معت زياب قدمي خاب تكباركم بقال حسابكم كل واسطنا زحط انا ايو سخار فران مفكر سبن سلازخونكا من تقدس مكالكا تعرقنا نحدقلنا واملاح بسلام كنحضر سلامه وتيتهبنا ابزانا يدق اس غزينا خاب كل ጭንቀትና ጻግበረና ካብ كل غفاءتن ካብ كل فتنا صلان كحلونا خا ናይ ሰላም መልአኽ ላኸልና ጸጋን ብርህራሄን እቲ መፍቀር ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ወይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ እቲ ቦኡን ምስኡን ክብሪ ውዳሴ ግርማን ዘለካ ማዕረኻ ዝኾነ ወሃቢ ሕይወት መንፈስ ቅዱስን ምስጋና ይግባእካ ሕጅን ንዘለዓለም ዓለምን ድሕሪ ነፍሲ ወከፍ ሰዓት ጽለ ጸሎት ኦጎይታ محرنا محرتك ونبزحلنا او امن سوكف ساعات غزيان اب سماي مدرن بخبرت سجللك كرسس من املاقنا بعلنا وحت عقسم بزح مراتن بسنات ملاخان روحن نتم انا زقدم اي محاتياتنياتاتون تمحر نحات بن الساعات منيس بهوت كنبر برموت زيت دلي من تتصبيم زلو تسفا سمايات كرهبون كلهم دابد احنا تتقدم اوغيتا ابزا ساعات زي انا بكل ساعات لما انا نتقبل هوتنا كان علنا زادات كان قبر مرحنا منفسنا قدس سجانا حساباتنا أنسه تمنيتنا ونسمر حمامنا فوس حياتنا حدا قالنا كاب كل غفاء حزن سكيات لبرد عنا بهلونا يمكن عقب بقدسان ملاك تخلونا ناوهدات امنات كان من رحمتي نابت زي مرمرن زي وسن فلتتك عم بتصح عدلنا نسغا نزال عالم بروخيخا امين اب سمايات نبر ربنا سمكاي قدس مقصات مسا فقد كان طاب سماي كوم دما مدري يكون على تنجرانا لما هبنا احنا نزبدلنا بدلمكم زحدقنا لم بدلنا اوسانا دغلنا كفادنا نمبر فتنا يتتونا من قسنا حيلن كبر نزل عالم كإما امين وزت يا مريم بنا قدس جبريل ملا سلامتا سلام لكلو لنا خدن قلي خي بسغاخون دنقلي ادي جابير صباحي تسراوي سلام لكلو سيكان سبرختي خي فركر سوم تصقاج مسخيو اوفست دسولكي حتياتنا سرينا فتو ديسكورسس من تانا محرت لمن لنا امين زخبركم حزب እግዚአብሔር كساب ساعات زي بدحانة سلام بتعنا بهدعات ببرخة عقيبو بهوت نزازنا حنا لولا بحري فتارينا ناي بحر مسغانا نبصحيو نخلهم بس ساعات زي اب سببا اب سقم اب شجر نزلو رهوا سلام قسانت عرفتي يحبهم ابيت ما اسرت نزلو مصحرا يفترلهم بموت سغا نزتفلينا جنة منግስተ ሰማያት يوارثهم أمرير حزن نزلوا دبس قدساني دبسهم نعنا هذا استوعل أمره هبو نسمعوا قالوا 30 60 100 سنة فرا أفريو بهوت كنبرلو زل عالماوي هوت كنورسلو نايغزابير قدوس فقاد يكون لنا أب مسيرة قربان أب زبل عبيار استي أب حمشة نتبشدشة نقدس قربان بقوع زقبرنا أكلاوي مدلاوات زبل أبزر استزي نايلومي كل تغنى أبزلنا يبسحنا أبز حلفة سولوس توم زينبرنا أبونا أبيك اشتسفوم ناي مستيرة سقاوية حزوم وزنبورو سالساي كفال بسفيه أغريبو ملنا لذي أب كل تسومون نينا نريو زلنا ني من باب بزوع عدل رغيبنا مالتي
ንቅዱስ ቁርባን ብቁዕ ዝገብረና ኣካላዊ ምድላዋት ማለት ቅድምን ድሕርን ቅድሚ ቅዱስ ቁርባን ምቁራብናን ድሕሪ ቅዱስ ቁርባን ምውሳድናን ክንገብሮ ዘለና ደጋውን ውሽጣውን ምድላዋት ይዝብል ንኩሎም ናይ ስምዒት ህዋሳትካ ምቁፅፃር ማለት ንቅዱስ ቁርባን ብቁዕ ዝገብረና ኣካላዊ ምድላዋት እዚ ሰሌዳና ተይራየኩም ተልዩ ዕርቂ ምስ ኣምላኽ ንስሓ ማለት እዩ ዕርቂ ምስ ሰብ ሕድገት ምግባር ዕርቂ ምስ ሰብ ምሕረት ሕድገት ምሕታት ማለት ንኣምላኽ ብንስሓ ምሕታት ሓደ ዕርቂ ምስ ሰብ ነቶም በዲሎምና ወፂዖምና ንብሎም ሰባት ብውሽጥና ዋላ ንሳቶም ኣይሕቶትና ዋላ መፂኦም ይቕሬታ ኣይበሉና ዋላ ኣይንርከቦም ብውሽጥና ግን ፍጹም ምሕረት ሕድገት ክንገብረሎም ምክንያቱ ኣምላኽ ምእንትኻ ሓድገልና እቲ ሳልሳይ ዕርቂ ምስ ሰብ ማለት ምሕረት ሕድገት ምሕታት ነቶም ዝበደልናዮም ንክርስቶስ ኣቐይመዮ ኸውኒ ኣቐይመያ ኸውኒ ንብሎ ኣብ ልብና ሕርኽርኽ ዝብለና እዘን ሰለስተ እዚአን እየንተን ቀዳሞት ምድላዋት ንብለን ማለት ልሳና ክፉእ ከይዛረብ ኣዒንትና ክፉእ ካብ ምርኣይ ክንሕልወን ኣእዛንና ሕማቕ ካብ ምስማዕ ክንጥንቀቐለን ወዘተ ይግባአና እዩ ከምዚ ኣብ ዓለምና ዘሎ ምስ ሰብ ተራኺብካ ዘድልን ዘየድልን ምስማዓን ጥራይ ዘይኮነ ዘመንና ናይ ሚድያ ዘመን ስለ ዝኾነ እቲ ንሰምዖ ከዓ ንበረኸት ዝኸውን ቅዱስ ታሪክ ዘለዎ እምበር ካልእ ዓለማውን ናብ ካልእ ዝወስድን ክኸውን የብሉን ከመይ ኣእምሮና ስለ ዝሰርቕ ማለት እዩ ምስጢረ ሜሮን ኣብ ኩላቶም ናይ ስምዒት ህዋሳትና እንቕበሎ ምክንያት ከዓ ንሱ እዩ ማለት ኣፍና ሕማቕ ከይዛረብ ኣዒንትና ሕማቕ ከይርኢ ኣእዛንና ሕማቕ ከይሰምዕ ነዚ እዩ ኣብ ቤተ ክርስቲያን ኣብ ዝተፈላለየ ግዜታት ብቅዱስ ሜሮን ኣካላትና ተቐብእ እዩ ካልኣይ ንጹህ ኣካላትን ልብስን ርዝነት ዘለዎ ኣለባብሳ ምልባስ የድሊ ማለት ባህጊ ናብ ቤት እግዚኣብሔር ንኸይድ ከም ዘለና ቅዱስ ቁርባን ክንወስድ ከም ንኸይድ ዘለና ማሕደር መንፈስ ቅዱስ ምዃኑ ሰብነትና ተረዲእና እቲ ክንገብሮ ንኽእል ንጽህና ስጋን ንጽህና ልብስን እቲ እግዚኣብሔር ዝሃበና ነገር ንዕኡ ይበቅዕ ኢልና ንብሎ ኣካላውን ብናይ ልብስን ብናይ ኣካልናን ፅሬት ክንጥንቀቕ ከም ዘለና ምክንያቱ ምስ ንጉስ ነገስታትን ጎይታ ጎይቶትን ዝባላዕ ሓዊ ዝኾነ ጎይታ ክትራኸብን ስጉኡን ዶምን ክትወስድ ኢኻ ትኸይድ ዘለኻ እዩ ራእየ ዮሃንስ 1:13 ከምኡውን 19 ካብ 11 ክሳብ 13 ሳልሳይ ጾምካ ጥራይ ከብድኻ ከለኻ ክትወስዶ ይግባእ ኢሉ ንጉሆ እንተደኣ ኮይኑ ቅዳሴ ንኣብነት ሰንበት ተደኣ ኮይኑ ብእዋኑ ብዝተኻእለ መጠን ብእዋኑ እሞ ከዓ ፍኹስ ዝበለ መግቢ ክንወስድ ከም ዘለና እንድሕር ቀትሪ ኮይኑ ቅዳሴ ከዓ ብድሮ ምስ በላዕና ጾምና ውዒልና ኢና ንቆርብ ከምኡ እቲ ሕጊ ቀኖና ናይ ቤተ ክርስቲያን ማለት ምግቢ ነፍሲ ምስ ምግቢ ስጋ ክትወስዶ ኣይግባእን ቅድሚ ቅዱስ ቁርባን እንተወሓደ ን9 ሰዓታት ምግቢ ከይለኸፍካ ክትጸንሕ ይግባእ 9 ሰዓታት እተን ጎይታና ቅዱስ ስጉን ክቡር ደሙን ምእንቲ ክህበና ኣብ መስቀል ዝተሰቕለለን ሰዓታት እየን ኣረጋውያን ህፃናትን ቆልዑን ጥዕና ዘይረኸቡ ሕሙማትን ምስ ካህኖም ብምልዛብ ዓቕሞም ንዝፈቕደሎም ሰዓታት ከይተመገቡ ክፀንሑ ይኽእሉ እዮም 4 ድሮቲ ትቆርበሉን ድሕሪ ምቁራብካን ዘሎ ለይቲ ካብ ፆታዊ ርክብ ክትፀውም ወይ ክትሕረም ይግባእ ማለት ኣብ ሕልሚ ብዝፍፀም ፆታዊ ርክብ ምፍሳስ ዘርኢ ምስ ዘጋጥሙን ቁርባን ክትወስድ ኣይግባእን ምክንያቱ ዋላ ብሕልሚ እውን ይኹን ሰብነትና ኣብ ፍትወትን ሩካብየን ስጋን ተፀሚዱ ስለ ዝሓደረ እዩ
بجبري نام مفساس زر إزبتسه كومو مزجات مكة كاب قدس قربان ترايمبر كاب صلوتن بيت خريستيان كيتكا قداسي خامس ستافن كتبكر أي جبان أتوم نوت حزنا زلنا مالت مصحفنا حزنا زلنا مذكر حزنا زلنا مأرمت اللوا أبزي أنت أتبل زلا كاب صلوتن نبيت خريستيان كيركا قداسي كام ستافن كتبكر أي جبان مالت بيت خريستيان مئتاو أي فكأدن كم زلنا خلنا بيت خريستيان مئتاو أي فكأدن أب كسري كوينا خنا قدسن أب كسر خيرنا صلوت نجبرنجن يكال سلازي أبا مأرمتان نجبر الله من البات أنت بيت خريستيان آتي خاخ تقدس إلي خاخي تسمع من أنتي الرأي رخيبنا يا خنولو توم مصحف زرقينا زلنا أب قصري 4 دروت تقربلون دحر مقراب كان زلو ليتي أب تبلار استيامالتي كاب صلوتن نابيت خريستيان كيركا قداسي خامس ستافن كتبكو راي قبا أنت بالزلا أب قصري بيت خريستيان كونكا كتقدس أب قصري بيت خريستيان كونكا ختصلي أب كم زخنتات كلنا جن وش بيت خريستيان مئتاو أي فك أدن زبل أبتاح إذن يازلنا نوت مأرمتان نقبر الله هالراي حموش ورحاوي سقيات زفسا زلوق والنستيت دما كابت دما كساعة تصري كتوسد أي قبان وزري شدش دحري حرسون ود زولدت نربعة قال زولدت دما نسمانيا معلتات كتقرب أي قبان زابير أبولي كيدان نمنتاي كوم خمسة عزازة مجلسي أي هابن تأزازو قنعن زلا علماون سلازخونا قنا نخبرون نئزازون سلازي تردعنان موغوتاوي كوينو سلازي ترعنان كندوفرو أي قبان بموغوتاو النت زي كونس بإمنت إنا النئزازو شوعاته كاب قدس قربان دحر مكفال كدمي كاب زخيل نتفت كنتنكاق يقبع مخنياتو دومو مسدم كريستوس تسأمبيرو سلازلو إيو وزبي مسزدمي قنا دومو بطو دحري مسراغو نتتوت بحاوي كند دومبر أبزرها بابتاخو قحفو أي قبعن شمونت أب قدس قربان زكا فلسب انت وحده قدمي نباب وانجيل ساو نؤسا كريستيان قدم مبالو أب بيت خريستيان كركب يقبع دحري انت مساقنا ككافل أي قبوني زياون مأرمت اللوا قطري شمونت سليدا ناتي يرأخو هلو تسفا قبر مخنياتو أبتا أنكز أصوم زبل قانونا بيت كريستيان زي نبرة امتنت قداسية إيبا أوستا قداسية أما جمّر يا قداسية زي نبرة ناب قداسية أيو تويلو ما بوتات ناس لزقمتو قدمي صلوتن السحا كنمس يقبع سلازي كمتي قانونا بيت كريستيان صلوتن السحا تدقيمون تداس يعني هنا بدحريو مسينا قدوس قربان كنقرب أي نخيلن سأجمنا ردو كوينو بخمس سأجمي إلنا مسكهنا ترادينا مفتحي كنقبرو نخيل إتا انتو حدق من باب وانجيل تبل زلاجن بفصم مأرمتا كنقبر الله بت أبتحيزني زلنا مصحف ملكت نقبر له خمس ملكت قبر له زلوها أنا ملكت قبر له هراي على هوتي يسمع لنا أبونا بيكش ولدة تنسائي ساون أسا كريستيان تبل زلا كدمن بالو تبل زلا سي زي ساون أسا كريستيان نتوم زيت تمقو عمنت زلو
زملكت أرستيو سلازي أبزي زوجون زعاتون بجكوم كساب شعو كسام عصانيهم ندق زوجو أبت مستيرات زي كافولومبر أبز أوانزي كدمز أوانزي كأتول لوم سلازي تسمع تاسو أنو سكريستيان بالزلا تتقيساون أبزي بوتاء يا زلا مقرم تايد لياب للو بنا بيك أشولدة تنساق على هو تسمع لنا سلازي أب قطري شمونته حمشته قطري شمونته إنا زلنا مالتي بلع القطرتات سلازلوي حمشته نتبي شدشته نتبي شمونته أبزبل أب قدس قربان زكافل سب انت وحدك من باب وانجيل تبل زلا انت وحدك ادمز أولوتن السحا أبلا علي ملكة غير الله له ويكمو وي باتي مقرمتا بزلو مدكمو نسخاتكم بزر داكن أبت مسحف جنسيلنا ندا قرمنا ينخيد تسفى نقبر كالاي جزيه أو حاسير جزيه خحتم كله نا تعريمو خحتم بتسفى خنصدقنا مالت سلازي انت وحدك من باب وانجيل تبل زلا انت وحدك ادمز أولوتن السحا من باب وي متقامو إنا كنمس زلنا مالت سلازي دحر انت وحدك من باب وانجيل انت دايلو افرق قداسيه انت مساوني في قديات بالزلا افرق قداسيه مئتاوكا بقانونا بيت كريستيان كلكولي تاشعاي قدس قربان دحر موسادنا اب صلوتن مسغانان كنصمد يغبا عسراي دحر قدس قربان مصحف قدسن كالوت قدسات مصحفتن كنبب أبستنتنو تسميد هو علمبر مسكالوت سبات تحويشو أب علالات عند زي تسمده تماراسي مس سبات أمن فساو مدب زصمد انتو خينو جنا صبغيو مالت انتي مس سبات علال زبهال زلوس زي دل علالات كمن فساو نجر وصاي كاب زهون علالات انبر بزعبا قال እግዚአብሔር بزعبا تاريخ قدسان بزعبا منفساوي هيوت تدا خوينو نزا ايكونن تخلكل زبل زليلو صبغ غيرو غليصوالو حمشته نطب شوعته قدوس قربان ابزبن ابوتات بيت كريستيان سلازي تا مدلاوات قدوس قربان دغاون شጫውን ንጽህና ቅድም ቁርባንን ድሕር ቁርባንን ዝብል ዘሎ አብ حتون ملسن أبزلو مدبنا كله تزرد عنا نجر كنقربو الزخاخر حاموش نت بشوعات قدوس قربان أبزبن أبوتات بيت كريستيان أما علتو قيتا بحن ساب تأكيبكم حبست قرسو نأملا خامس جنو أقدمكم جن تنسحو اتمسوات دما نسح كخون إيو ديداكي الوزلو ديدسكليا يبل مالتيو اب انجليزينيو ديداكي الزلو اب جزكا مصحفه ديدسكليا وي ديدسكليا اب زبل معرف 14 قصر حدين قدوس اغناطيوس ردا حواريات ጳጳስ ናይ አንጾኪያ ካብ 35 ክሳብ 107 ዝነበረ ነዛ ሓላፊ ዝኾነ መግቢ ንኽብረት እዚ ህይወት መደብ የብለይን ኣነስ نتحبست أملاخ نسودما سجا يسوع كريستوس كابزر داويت زخنة هرفان مستاي كبر دومون يوبهجي نسودما زي بكلن زي بلاشون فقري إيو أب ملأختينا بروماويان ويلتر ترومانس أبزي صحافه معرف شوعات تقصر سلسته قدوس أغناطيوس رد أهواريات زي متو لأنبسا تباهله سالساي كاب قدوس بيتروس سالساي باترارك مالت قدوس هيرينيوس اب هايمانوت ابو ابز حلفه غزينا بزعبا قدوس هيرينيوس اقريبنا نيرنا اب 230 كساب 200 ابز نبره اتوم حبستي امسغينوم ني املاخوم إلوم زهبو صوا دما دومو إلوم زهبو ناي تفطاريوم زخون ود املاخ مخانو اندزي امينوم انتاي ربها اللوم سلازي قدوس قربان كنقبلن كنقبلن كلنا ፍጹም እምነት ስጋ ወልደ እግዚአብሔር መለኮት ዝተዋህዶ ነፍስ ዝተፈልየቶ አብን ወልድን መንፈስ ቅዱስን ህልዋን ዝኾንዎ ንፈውስ ስጋን ህይወት ዘለዓለም ኢልና ብእምነት ክንወስዶ ከም ዘለና ይዘዘኻኽር
ቅዱስ ቄርሎስ ናይ ኢየሩሳሌም 315 ክሳብ 386 بملو امنت تخافلت سجان دمن ناي كريستوس نخون بأمثال حبست سجاو هيبوكايو سلازي أبسجون دمون بمستافكا مسجان دمن ناي كريستوس حدث خون صورت كريستوس نخون سجون دمون نبأ كالاتنا بمبسحنا كم تقدس بيتروس زبالو تخافلتي ملوكوتاو سلطان نخون موست أجياز بلا جبر أب هيمانة أبو أب قدم تصحيفه موست أجياز بال معرف 4 كسري 3 يو قدوس كيرلس نزغال زيلو قدوس يوحنس أفورك 340 شعاتن كسب 400 شعاتن عامة مهرت زنبرة اتقال إذا السجاي قبل كله بو أمن أبو توكل بتنا أمره عين خارئة إذا قال اتقال إذا السجاي مالت برهان يكون بلا برهان كأخوني تتارى حبست زنبرة إذا السجاي صباح زسكال سجاي قبل كله بت ملوكة توقال فسوم سجا أملاك قيم سلازي نزي اتقال إذا السجاي قبل كله بو أمن أبو توكل بتناي أمره عين خارئة كريستوس زده حساسن زبالاشو نيها بنان ولا تزده حساس صبوق انتخوانا اتركيق زيده حساس جنا لعلى كله ايو كندا يوم لومي نكريستوس بقرصو بأقوامو لبسو سانو اندزري زبلو استوعل تريو لها تأزازو حلوها تبلعو اللوها قدوس أمبروس باباس ناي ميلانو 330 شعاتن كساب 390 شعاتن اتي نقربان زقرب قدم مقبوء حبستيو قال كريستوس مسعالو بوغنا سغا كريستوس يخون اموداتا دما كلهم كاب زبلعو سغا يزبلو سمع قدمي قال كريستوس ابو مرادو اتصوا وينيو قال كريستوس مسعرفو غنا دم كريستوس يلوت قدوس أغسطينوس ناي أنصوكيا 110 عامة مهرز نبرأي كاب قدوس قربانن كاب صلوتن يرحقو مخنياتو قدوس قربان حقنيا سغا مدحينا إس كريستوس إلوم سلازي أمنو نتن انتحات ياتنا زتساقية أبو دما بحياونتو داقماي زتنسو سلازي اتوم سارة نزهياب زابهير ززاروبو الناتو ما قوتو خلو قبل عليهم موت كوردوميو بخبري اند زحزو غنا محشم نيرو متان داق ماي كتنسو ملختي نابسب تياتران معرف شوعتي نباباس كومن كاهن كومن بزي تخافافله حساب تعززوهم حنت حبست بمقراس نسدما مدحانيت موت كموت ذكلاخل ترايزي كونه بإيسوس كريستوس زلا علماوي هيواتيو ملختي نابسب إفيسون معرف عسراي قدوس يوستوس سمايت 110 كساب 165 عامة مهرات زنبرة إذا مقبي قدوس قربان نبلو اتي نزي زكافل دما نحقنيا تمرتنا زسعبن نحدقت حتيات زتحسبن زتحدثن صقات امقت زتخافل سب اب كريستوس تلاقيبو هياو زخونه ايو ترى حبستن ترى مستن ويصوا ايكونن نقبل يسوع كريستوس مدحانينا بقال املاح سلاز تسقوا ندحنتنا دما دمن سغان سلاز نبرو نحنا دما كمت تمهرنايو ات بصلوت مسغانا بو بيسوع قدوس قربان زخونه بزم الوات دمنان سغانان يمغب ازيوم سغان دمن نايت زتسغوا ኢየሱስ እዩ ቅዱስ አራኒዮስ ዘአንበሳ 140 ክሳብ 202 ዓመተ ምህረት ካብቲ ዝፈጠሮ ሕብስቲ አልዓለ አመስገነ እዚ ስጋይ እዩ በለ ከምኡ ድማ ጽዋ አልዓለ ደመይ ድማ በለ ሓድሽ መንገዲ መስዋዕቲ ኣብ ሓድሽ ኪዳን መሃረ كمتي ملكياس معرف حدا قصر 10 حدا خابتهم 10 نبيات قدموا زملكتو
بزم قالات زنصرلنا سبات قدم زغبرو زنبرو مسواتي ابقعو حجي اب كل بوتاتات مسواتنا ابو قربيو بحقي نصح زخونه امونغو احزاب دما سمو زخبره انصار كحدتي معراف 4 قصري 10 شوعته كمون معراف 5 جنا اتوم امسغينوم زحبست زي سغا غويتا از صوا دم غويتا ايلوم زقربو ود فطاري ايلوم اندزي امينوم كما يلو خسمر يخل كما ايلوم ات بسغان دمن غويتا زمغب زلو سبنا بسبسيو اب هيوت يكافل يلن زبلو اتخاب مدري كفره مدري زوص حبستي سم እግዚአብሔር አብ ልዕልዩ ምስተጸውዐ ደጊም ታራ ሕብስቲ አይኮነን እንታይ ዳ ቅዱስ ቁርባን ኮይኑ ክልቲኡ ምድራውን ሰማያውን ትሕስቶ ድማ ኣለዎ አንጻር ከሓቲ ምዕራፍ 4 ቁጽሪ 18 ምዕራፍ 4 ምዕራፍ 18 ቁጽሪ 4 አክሳብ 5 ስጋና ማለት አካላትና ዘይድሕን እንተ ኮይኑ ጎይታ በደሙ አይድሐነናን እትጽዋ ድማ ሕብረት ምስ ደሙ የብሉን እትንቆርሶ ሕብስቲ ምስ ስጉኡን ሕብረት የብሉን ግና አወጀ ትጽዋ አካል ፍረ ምድሩ ክነሱ ደመይ በለ ካቡ ድማ ኣብ ደምና ዑደት ይገብር እቲ ሕብስቲ ድማ አካል ፍረ ምድሩ ክነሱ ስጋይ እዩ በለ ካቡ ድማ ንስጋና የሰስን ወይ ይምግብ ስለዚህ ድማ እቲ ዝተሓዋወሰ ጽዋዕን ዝተሰንከተ ሕብስትን በቃል አምላኽ ቅዱስ ቁርባን ይኸውን ስጋ ክርስቶስ እዩ ካብዚ ድማ ሰብነትና ይዓብን ይምገብን ከመይሎሚዮም ስጋ ሰብ ነፃ ህያብ እግዚአብሔርን ዘለዓለማዊ ህይወት ክቅበል አይክእልን ይዝብሉ ቅዱስ ቀሌምንጦስ ናይ እስክንድርያ 150 ክሳብ 216 ዓመተ ምህረት ዝነበረ ندقا بمصواع بيت كريستيان بقدوس صباغيرا بناي حصانات قال تمغب اتقال نتوم قلعو كند خليو كند ابونا دن كند ممهرن نرسنيو سغاي بلعو بلا دمي ستايو بلا غويتا زما قدست معدنات يقربلنا سغو هيبنا دوم وافسيسولنا ندقا عبيت زخون زغودل يلن ابيت زغرم مستير ممرحي نقلعو معراف 1 كمون معراف 4 كلتن مستيره شارشاي مستيره تنساء موتان سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኣብ መቃብር ዘለው ኩላቶም ሞታት ድምፁ ዝሰምዑላ ሰዓት ክትመጽያ ሰናይ ዝገበሩ ናብ ትንሳኤ ህይወት እኩይ ዝገበሩ ኸኣ ናብ ትንሳኤ ፍርዲ ክወጽኦም እሞ በዚ ኣይትደነቁ ዮሐንስ 5:28-29 ትንሳኤ ሞታትውን ኮሚዩ ብዝሐልፍ ይዝራ ብዘይሐልፍ ይትንስእ بوردت يزرع بخبري تنسى بدخام يزرع بحيلي تنسى نفساوي سقا يزرع منفساوي سقا يتنسى قداماي كورنثوس معراف 15 كلتن كساب 4 إذا كله مستيرات كنفلتن كنفصمن زدلينا بمسعات قويتات تنسى يموتان كسع زفصم ترايو سلازي كله فلتاتن مستيراتن أقلقلوتن باتي بمسعات قويتا زخصت تنسى يموتان ناب معراف كبتسحيو اتبدروت النت نايز ودوق سقانا خنفلتو سنحنا كفيلاوي مقال فلتات ناب تزلع على درجو كعرقيو سلازي دما حواريا باولوس حدا مقال نفلت إنامو حدا مقال كعن نبا قناخة تملقات مسمسة اتمقال كالسعاريو حجس بمرسن واقواقو نرئي اللونا شعوقنا قص نقص كنرئي إنامو حج مقال فلت اللوخو شعوقنا كم تتفلت كوخ فلت يايلو صحافلنا قداماي كورنثوس معراف 10 وزريت الشعات تخساب 10 توكلته نتنسى موتان أزينا خنافقون بزعبا بزحناي مفلات لعل صمات كهلوناي قبو مخنياتو كا نسيو كل سبقنا بتنساي ايربحني بتنساي زربحو اتوم نابزل عالم هيوات زتنسو طراح
እዮም ንምስጢረ ትንሳኤ ሙታን بعمقوتن بصفحاتن كنمهارو زغبانا دما بزز تطقسه مخنيات እዩ ቅድስት ቤተ ክርስቲያን ድማ ነዚ حق እዚ ብምግንዛብ ሓደ ካብቶም ሓሙሽተ ዓኑድ ምስጢራት ገይራ ሰርዓቶ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ንሰብ ተሰሎንቄ አቱም አሕዋተይ ከምቶም ተስፋ ዘይብሎም ካልኦት ምእንቲ ከይተሓዝኑ ብዛዕባቶም ደቂሾም ዘለው ብዛዕባ ትንሣኤ ሙታን ብዘይ ፍልጠት ክትኮኑ ኣይፈቱን እየ ኢሉ ዝጸሓፎ ቃል ብዛዕባኦም ጥራይ ዘይኮነ ካብቲ ዘበን ተኣትሒዞም ክሳዕ እዚ ዘመን ንዘለው ኩሎም ክርስቲያን ኣመልኪቱ ዝተባህለ እዩ ቀዳማይ ተሰሎንቄ ምዕራፍ 4 ቁጽሪ 13 ብዛዕባ ናይ መወዳእታ ዕጫ ናይ ኩሎም ሞታት ዘይትፈልጥ ምዃን ዓብዪ ወፅዓን ዘሕዝንን እዩ ትንሣኤ ሙታን ከም ዘሎ ዘይኣምን ሰብ ነታ ምድራዊት ህይወቱ ብኸመይ ክነብራ ከም ዝግብኦ ኣይፈልጥን እዩ ትንሣኤ ከም ዘሎን ብዛዕባ ኣብዚ ምድሪ ኮይኑ ዝገብሮ ሰናይን እኩይን ግብሪ ክፍረድን ዓስቢ ወይ ፍዳ ናይ ተግባር ክወሃቦ ምዃኑ ዘይፈልጥ ካብ ናብ ትንሣኤ ህይወት ንላዕሊ ናብ ትንሣኤ ሞት ዝዘዘወ ህይወት ከም ዝህልዎ ርዱእ እዩ ዋላት ብቅድስናን ብጽድቅን ዝመላለስ ክርስቲያን ውን ተስፋ ትንሣኤ ኣብ ልቡ ዘይበርሃሉ እንተኾይኑ ህይወቱ እንታይ ከም ዝመስል ኣብዛ ህይወት እዚኣ ጥራይ ብክርስቶስ ተስፋ እንተገበርናስ ካብ ኩሉ ሰብ እነደንግጽ ምኾንና ነርና ብዝብል ቃል ተገሊጹልና ኣሎ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 15 ቁጽሪ 19 ጎይታና እግዚአብሔር አቦ ዝሃቦ ናይ መወዳእታ ተልእኾ ትንሣኤ ሙታን ምዃኑ ደጋጊሙ ገሊጹ ኣሎ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 6 39 ክሳብ 54 እግዚአብሔር ንወዲ ሰብ ዘለዎ ዝለዓለ ዕላማን ተስፋን ትንሣኤ ሙታን እዩ ካብ ኮነ ናይ ዝኾነት ቤተ ክርስቲያን ናይ ዝኾነ ውልቃ አገልጋልን ውልቃ አማንን ዝለዓለ ዕላማን ትምህርትን ውን ትንሣኤ ሙታን ክኸውን ዝግብኦ ንትንሣኤ ዘይማእኸለ ህይወትን አገልግሎትን ብትንሣኤ ክጉዳእ እዩ ንትንሣኤ ረሲዑ ብወርቂ ሓዲጉ ብሓሰር ዝሃነፀ አገልጋሊ አገልግሎቱ ብሓዊ ክነድድ እዩ ካብዚ ከም ዝሰውረና እግዚአብሔር ከምቶም ገበርቲ ተኣምራትን ተነበይትን ኮይኖም አገልግሎም ከብቅዑ ብጎይታ ገና አቱም ገበርቲ ዓመፃ ካባይ ረሓቁ ዝተባህሉ ክኸውን እዩ እቲ ትንሣኤ ከም ዝህሉ ረሲዑ ብቅዱስ ስጉኡ መቅደስ ስጉኡ ዘረኸሰን ዘማሰነን ውልቀ ክርስቲያን ድማ ብትንሣኤ ናብቲ ብስጋ ንዘለዓለም ዘማሰን ሓዊ ገሃነም ክድርበ እዩ ካብዚ ከም ዝሰውረና እግዚአብሔር እቲ ብተስፋ ትንሣኤ ተማእዚኑ ዝመላለስ ሰብ ግና ብአገልግሎቱ ኾነ ብህይወቱ ንአምላኽ ስለ ዘስምሮ ትንሣኤ ሙታን እዩ ዝኽሰት ትንሣኤ ዘስምሮ ትንሣኤ ምእንቱ እዩ ዝኽሰት ስለዚ እቲ ተስፋ ትንሣኤ ዘለዎ ሰብ ብዛዕባ ዓይነታት ሞትን ግብርን ኣዝዩ ክፈልጥ ኣየናይ ዓይነት ግብርን ሞትን እንታይ ከም ዝፍደዮ ክፈልጥ ግቡእ እዩ ብኸመይን በየናይን ስጋ ከም ዝትንስእ ድሕሪ ትንሣኤ ዝኽሰት ኩሉ ፍጻሜታት እንታይ ከም ዝኾነ ምርዳእ የድሊ ነዚ ንኽርዳእ ኢሉ ድማ እግዚአብሔር ነዚ ቅዱስ ምስጢር እዚ ኣብ ቃሉ ብግልፂ ኣስፊሩልና ኣሎ ብኡ መሰረት ድማ ክንመሃርን ከነስተምህርን የድሊ ትንሣኤ ሙታን ዘይተማህረ ህዝቢ ንመንግስቲ አምላኽ ዝኸውን ብቕዓት ኣይህልዎን እዩ ስለዚ ቅድስቲ ቤተ ክርስቲያን ኩላቶም አገልገልታን ነዚ ምስጢር እዚ ኣዕሚቆም ብምስትምሃር ሐዋርያዊ ሓላፍነቶም ክፈልጡ ይግባእ እግዚአብሔር ብመንፈሱ ይግለጸልናን ይርዳአናን አሜን ስለዚ ብሓፂሩ ምስጢረ ትንሣኤ ሙታን ብኸምዚ ዝስዕብ ይጥቕለል ሓደ ካብቶም ዓበይቲ ትምህርታት ቤተ ክርስቲያን እዩ ትንሣኤ ሙታን ካብቶም ማዕኑድ ቤተ ክርስቲያን ዝኾኑ ምስጢራት ሓደ እዩ ትንሣኤ ዘይብሉ ክርስትና ኣዝዩ ዝሕዝን ከንቱነትን እዩ ስለዚ ዝኾነ ይኹን አማኒ ብዛዕባ ትንሣኤ ክርስቶስን ትንሣኤ ሙታንን ኣነፂሩ ክፈልጥ መንፈሳዊ ግብኡ እዩ
6.1 ትንሳኤ ክርስቶስ ብዛዕባ ናትና ትንሳኤ ቅድሚ ምዝራብና ብዛዕባ ትንሳኤ ናይቲ ንትንሳኤና ከም ዝከኣል ዝገበረ ጎይታና ኢየሱስ ክንፈልጥ ኣዝዩ ኣገዳሲ እዩ። ጎይታና ካብ ሞት እንደዘይትንስእ ትንሳኤ ሙታን ኣይምተኻእለን ኣይምተሓስበን እውን ነይሩ። ንትንሳኤ ከምዘይተፈጸመን ከምዘይፍጸምን ከእምን ዝፍትን ዝኾነ ይኹን ናይ እምነት ምንቅስቓስ እቲ ቀንዲ ጸላኢ ክርስትና እዩ። ከምቲ ነታ ብውህበታት ዝመልአት ናይ ቆሮንቶስ ቤተ ክርስቲያን እዚ ስሕተት እዚ ኣዝዩ ዝፈታተና ሎሚ ዝኾነት ትኹን ቤተ ክርስቲያን በዚ ስሕተት እዚ ክትውቃዕ ከም እትኽእል ፈሊጣ ንምስጢረ ትንሳኤ ሙታን ብዕምቆት ክትምህር ይግባእ። ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 15 12 ክሳብ 36 ግብረ ሐዋርያት 17:31 ካብዛ ኣብ ላዕሊ ዝተጠቕሰ ንባብ ተበጊስና ኣብ ትንሳኤ ዘይኣምን ሰብ ነዚ ዝስዕብ ኣሉታዊ ነጥብታት ሓቂ ንምግባር ዝፅዕር ሰብ እዩ ኢልና ክንድምድም ንኽእል ኢና። ቀዳማይ ኩሉ ስብከት ከንቱ ምኾነ፣ ካልኣይ እምነትና ከንቱ ምኾነ፣ ሳልሳይ ሃዋርያት ሓሰውቲ ምስክር ምኾኑ፣ ራብዓይ ንሕና ገና ኣብ ሓጢኣት መሃለና፣ ሓሙሻይ እቶም ብክርስቶስ ዝደቀሱ ዝሞቱ ጥፉኣት ምኾኑ፣ ሻዱሻይ ኣመንቲ ካብ ኩሉ ሰብ ንላዕሊ ዘደንግፁ ምኾኑ። ካብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 15 ዝተወስዱ እዮም። እቶም ተጻሒፎም ዘለዉ ከዓ ቁፅርታት ናይ ምዕራፍ 15 ቀዳማይ ቆሮንቶስ እዮም። ብዛዕባ እቲ ጎይታና ምስ መፀ ዝፍጸም ትንሳኤ ሙታን ቅድሚ ምዝራብና ብዛዕባ እቲ ንትንሳኤ ሙታን ክቅድም ዝግብኦ ትንሳኤ ክንፈልጥ የድሊ። ኣብ ትንሳኤ ሙታን ረሲእ ኮነ ጻድቕ ኩሉ ናይ ግድን ክትንስኡ ነቲ ረሲእ ግን ዘይምትንሳእ እዩ ዝሕሾ። ካብ ትንሳኤ ሙታን ዝረብሕ ሰብ እቲ ንሓጢኣት መይቱ ንጽድቂ ካብ ሞት ግብሩ ዝተንስአ ሰብ ጥራሕ እዩ። ሳልሳይ ከምቲ ክርስቶስ ሓንሳእ ንሓዋሩ ንሓጢኣት ዝሞተ ንሕና እውን ከምቲ ናቱ ንሓጢኣት ሞይትና ብሓዳስ ህይወት ንምምልላስ እንደዘይተንሳእና ኣብ ትንሳኤ ዘጉባኤ ናብ ስቓይ ኢና እንትንስእ። ስለዚ ኣቐዲሙ ብህይወቱ ከሎ ዝተንስአ ጥራሕ እዩ ድሕሪ ሞቱ ኣብ የማና ኣቦ ንምቋም ዝትንስእ። ሮሜ ምዕራፍ 6 ካብ 1 ክሳብ 14 6.2 ዓይነታት ሞት ብትንሳኤ ብዛዕባ ትንሳኤ ሙታን ኣጸቢቕና ክንርዳእ ኣቐዲምና ብዛዕባ ሞት ክንፈልጥ ኣገዳሲ እዩ። ዓይነት ናይ ሞት ምስ ፈለጥና ኢና ትንሳኤ ዘለዎን ዘይብሉን ምዃኑ ለሊና ክንፈልጥ ንኽእል። 4 ዓይነታት ሞት ኣለዉ። እቶም ቀዳሞት 3 ዓይነታት ሞት ትንሳኤ ዘለዎም እዮም። 6.2 ቁፅሪ 1 ስነ ምግባራዊ ሞት ኣንጻር ፍቓድን ትእዛዝን ናይ እግዚኣብሔር ብምኻድ ገና ብህይወትካ ከለኻ እትሞቶ ሞት እዩ። ግበሮ ዝተባሃልካዮ ብዘይ ምግባርን ኣይትግበሮ ዝተባሃልካዮ ብምግባርን ዝስዕብ ሞት እዩ። ናትካ ድልየትን ፍቓድን ንእንትኸ ትዕግብ ኮነ ኢልካ ኣብ ልዕሊ ፍቓድን ትእዛዝን ናይ ኣምላኽ ብዝፍጸም ኣብያ ዝስዕብ ሞት እዩ። ካብዚ ከም ዝሰውረና ዘፍጥረት ምዕራፍ 2 15 ክሳብ 17 ዘፍጥረት ምዕራፍ 3 4 ቁፅሪ 7 ኣዳምን ሔዋንን ነቲ ሓጢኣት ምስ ፈጸሙ ዋላ ብስጋ ካብ ዘይመውት ሰብ ናብ መዋቲ ሰብ እንተተለወጡ ሽዑ ንሽዑ ግን ብስጋ ኣይሞቱን። እቲ ሽዑ ንሽዑ ዝሞትዎ ሞት ስነ ምግባራዊ ሞት እዩ። መርኣያ ናይ ዝሞት እዚ ቅድሚኡ ዘይፍለጦም ዝነበረ ጥራዮም ምዃኖም ምፍላጦም እዩ። ብበደልካን ኣበሳኻን ሙት ኮንካ ከም ዝንበር እዞም ዝስዕቡ ጥቕስታት ይገልጹልና እዮም። ምሳሌ 21:6 ጀሚሩ ክሳብ ማቴዎስ ምዕራፍ 8 ቁፅሪ 22 እቶም መጽሓፍ ገንፂልና ዘለና ብምልኦም እዞም ጥቕስታት እዚኦም ነዚ የነጽሩልና። 6.2 መንፈሳዊ ሞት መንፈሳዊ ሞት ስነ ምግባራዊ ሞት ምስ ሞትካ ዝስዕብ ኩነት እዩ። መንፈሳዊ ሞት ካብ እግዚአብሔር ምፍላይ ምርሓቅ ማለት እዩ። ሓጢአት ገርካ ብስነ ምግባር ምስ ሞትካ
እግዚአብሔር ምስ ሓጢያት ሕብረት ስለ ዘይብሉ ንሱ ካባኻ ይርሕቕ ንስኻውን ክትርሕቕን ክትሕባእን ትደሊ ኣብ መንጎ ሰብን ኣምላኽን ኮይኑ ዝፈላሊ ሓጢያት እዩ ካብ ዘፍጥረት 3:6 ክሳብ ሉቃስ 5:32 ዘሎ ነዚ ሓሳብ እዚ ዝገልጹ ጥቕስታት እዮም ግናኸ ኣእዳውኩም ብደም ኣጻብዕኩም ብበደር ረኺሰን ከናፍርኩም ሓሶት ይዛረብ ልሳንኩም ከዓ ክፍኣት ይናገር ኣሎ እሞ ንዓኹምን ንኣምላኽኩምን ኣብ መንጎኹም ኮይኑ ዝፈላለየኩምሲ ኣበሳኹም እዩ ከይሰምዓኩም ከዓ ኣብ ቅድሚኹም ገጹ ዝሓብኣልኩም ሓጢኣትኩም እዩ ኢሳያስ 59:2-3 እዚ ሓውካ ግና ሞይቱ ነይሩ ሓዊው ጠፊኡ ነይሩ እውን ተረኺቡ እሞ ክንሕጎስን ባህ ክብለናን ይግባአና ይበሎ ሉቃስ 15:32 ንሱ ነዞም ክልተስ ሓደ ዝገበረ ነታ ኣብ መንጎ ዝነበረ ኸልካል ቐፅሪ እውን ዘፍረሰ ሰላምና እዩ ኤፌሶን ምዕራፍ 2:14 ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን 6:2-3 ኣካላዊ ሞት ሰባት ብስነ ምግባራዊ መንፈሳዊ ሞት ድሕሪ ሞማቶም ናብ ኣካላዊ ብስጋ ዝምወት ሞት ኣሓሊፎም ተዋህቡ ኣካላዊ ሞት ነቶም ካብ ስነ ምግባራውን መንፈሳውን ሞት ዘይትንስኡ ሰባት ምስ ዘርክቦም ናይ ዘለዓለም ሞት ዘሰጋግር ሕማቕ ድልድል ይኾኖም ነቶም ካብ ስነ ምግባራውን መንፈሳውን ሞት ኣቐዲሞም ተንስኦም ዝጸንሑ ግና ኣካላዊ ሞት ናብ ዘለዓለማዊ ህይወት ዘሰጋግር ጽቡቕ ድልድል እዩ ስለዚ ኸኣዩ ኣካላዊ ሞት ንቅዱሳን ናፍቆቶም ንረሲኣን ድማ ስምባድኦም ዝኸውን ዘፍጥረት 3:9 ክሳብ ዕብራውያን 9:27-28 6:3-4 ዘለዓለማዊ ሞት እዚ ሞት እዚ ካብቶም ካልኦት ኣቐዲምና ዝረኣናዮም ሞት ዝፈልዮ ብገደብ ናይ ግዜ ጥራይ ዘይኮነስ እዚ ሞት እዚ ትንሳኤ ዘይብሉ ሞት እዩ ካብ ስነ ምግባራውን መንፈሳውን ሞት ከይተንሳእና ከሎና ኣካላዊ ሞት ምስ ዘርክበና እንሞቶ ሞት እዩ እቲ ሰብ ገና ኣብ ምድሪ ከሎ ነታ መቕደስ ኣምላኽ ዝኾነት ስግኡ ብሓጢኣት ኣማሲኒ እሞ እግዚኣብሔር ድማ በታ ስጋቲኣ ኣብ ገሃነም ከማስኖ እዩ እግዚኣብሔር ካብዚ ከም ዝሰውረና ኣብ ዘለዓለማዊ ሞት ብህይወት ትነብር ክንስኻ ግን ከዓ ምስ ህላወ ዘይቁፀር ህይወት ተሕልፍ ናይ ግዜ ደረት ብዘይብሉ መገዲ ድማ ትሳቀይ ማቴዎስ 8:12 ክሳብ ሉቃስ 13:28 ኣብዛ ምድሪ እዚኣ ብህይወት ከሎና ካብ ስነ ምግባራውን መንፈሳውን ሞት ድሕሪ ትንሳኤ ድማ ካብ ኣካላውን ዘለዓለማዊ ሞት ከነምንልጠሉ ንኽእል እንኮ መገዲ በቲ ንሞት ብትንሳኤ ዝሰዓረ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ጥራሕ እዩ ነቲ ከም ውፅኢት ሓጢኣት ካብ ኣምላኽ ተፈላለዩናዮ ዝነበርና መንፈሳዊ ምፍልላይ ናብ ንቡር ብምምልላስ ምስ እግዚኣብሔር ኣቦ ብሞቱ ኣተዓረቐና ሮሚ 5:10 ክሳብ ዕብራውያን 2:12 ጸኒልኩም ስለ ዝሰማዕኹምኒ ኣብ ትገብርዎ ጸሎት ኩሉ እግዚኣብሔር ይስማዓኹም ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ናይ ጉባኤ ግዜና ኣኺልሎ መደብ ናብ ጉባኤ ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ከዓ ኣብ ዝርእስትና ንጉባኤ ጠቅሚ ንብሎ ተወሳኺ ሓሳባት ከምውን ክእረም ኣለዎ ንብሎ ሎሚ ዝተጋገናዮ ጽባሕ ከይንጋገ ምእንቲ ከምውን ሕቶን መልስን ርእቶን ንጥቀመሉ ግዜ እሞ እቲ ግዜ ናብ ናይ ጉባኤ ግዜ እሰጋግሮ ኣለኹ آمين كلنا الهوت يسمع لنا أبو مرقتا كما يمسيكم أبو مرقتا እግዚአብሔር መስገን حمد مسيكم እግዚአብሔር ተመስገን ይኹን ሕቶ ላትን الراي ወካብቲ ለንክ ንኽንመሃሮ ዝቐነና ኣብዚ ናይ ቁርባን እንድዩ ሕጂ ኣብዚ ናይ ናትና ቤተክርስትያን ናይ ኦርቶዶክስ ሰብ ክቆርብ እንድሕር ደልዩ ሰብኣይን ሰበይትን እንተዘይ ብሓንሳ እንተዘይኮይኑ ኣይ ንቁርብን ኢና ኣብዚ ናይ ኦርቶዶክስ ሕጅስ
እዚስ ከመይ ዝረአይ ጽባሕ ነጎታ ሞትስ ኣይትጽበየና ንኣና ሓደና ነው ሕጂ ብሰንኪ ናይቲ ሰብኣይ ወይ ከዓ ብሰንኪ ናይታ ሰበይቲ ዘይምፍቃድ እቲ ሓደ ይውፅእ ኣሎ እሞ ከመይ ኮይኑ ስማዓኩም እዚኣ ቁርብ ተተሓሳስበኒ እሞ ነዚኣ መብሪ መሃብኩምና ቃል ህይወት የስማዓልና ሕጂ እንታይ እዩ ሰብኣይን ሰበይትን ሓደ ኣካል እዮም ይብል ማለት ሓደ ኣካል ስለ ዝኾነ ከዓ እንታይ ይብሉ ቦታትና ላም ፍርቂ ጎና ኣይትሰብሕ ፍርቂ ጎና ኣይትዓብር ይብሉ ማለት እታ ቤተ ክርስቲያን ብፍላይ ኣብ ንስሓ ከዓ እቶም ኣብ ቦታት ንስሓ ነቲ ክጸኒሐ ዝደሊ መብዛሕትኡ ግዜ ሰብኡት እዮም ኣብዚ ዝድንጉዩ ከምቲ ብታሪክ ኣቦታትና እውን ዝነግሩና መብዛሕትኡ ግዜ ኣብ ገለገለ እውን ኣዴታት ክንጸንሕ ኢና ዝብላውን ዋላ ብቁፅሪ ሒደት ይኾና ከምኡውን የጋጥም ማለት ስለዚ ነቲ ክጸኒሐ ዝብል ዘሎ እንታይ እዩ ትኸጽንሐካ ዝኽእል ዘሎ ጻዕሪ የድሊ እዩ ማለት ኣብ ሓደ ግዜ ንምስጋር ዝጸገሙ ኩነታት ክህሉ ይኽእል እዩ ሓደ ግዜ ከዓ ቀሊል ክንሱ ግን ኣብ ኣእምሮኡ ከቢድ ገሩ ዝሓዞ እቲ ክጸኒሐ ዝብል ዘሎ ኣካል ሰብኣይ ይኹን ሰበይቲ ማለት ስለዚ እቲ ክጸኒሐ ዝብሎ ዘሎ ርዱእ ምዃኑ ንኣብነት ንስሓ ናይ ንስሓ ግዜ ዘድልዮ ኮይኑ እንድሕር ረኺቦ እቲ ኣብ ንስሓ ብፍቓድ ናይቲ ንስሓ እቲ ናይ ንስሓ ግዜ ናብኡ ዘብቅዕ ግዜ ክሳብ ዝበፅሖ ክጽበዮ ወይ ክጽበያ ስለዚ እቲ ጻዕሪ ቀንዲ ኣብቲ ክጸኒሐ ዝብል ዘሎ ዘይኮነስ እቲ ድኻምን ጻዕርን ኣብቶም ኣቦታት እዩ ስለዚ ፍርቂ ጎኑ ቅዱስ ነገር ፍርቂ ጎኑ ዘይቅዱስ ነገር ክኸውን ስለ ዘይክእል ሰብኣይን ሰበይትን ሓደ ኣካል እዮም ክልቲኦም ብሓደ ቅዱስ ቁርባን ክወስዱ ከለዉ ክልቲኦም ቤት መቅደስ ኣምላኽ ቤት መቅደስ መንፈስ ቅዱስ ይኾኑ ኣለዉ ማለት ካልኣይ እንድሕር በበይኖም ነቕርቦም ኣለና ነፋትሖም ኣለና ማለት ስለዚ ተሳዓብዮኑ እንታይ እዩ ሰብ ሓዳር ብሓንሳብ ዝነብሩ ሓዲኦም ተቆሪቡ ሓዲኦም እንደዘይቆሪቡ እቲ ዝቆረበን እቲ ዘይቆረበን ከም ሰብ ናብራ ከም ሰብ ቃል ኪዳን ብሓንሳብ ብስጋ ክነብሩ ከዓ ኣይክእሉን እዮም ማለት ስለዚ ቤተ ክርስቲያን ቃል ኪዳን ከተእቱ እምበር ከተፋትሕ ስለ ዘይግባእ እዩ ነቲ ዝሓትት ዘሎ ተዓገሲ ንምሁሮ ኣለና ንምዕዶ ኣለና ኢሉ እቲ ምክንያት ዘደንጉዮ ዘሎ ግን ከቢድ ኮይኑ እንተደኣ ሰሚዕዎ ከቢድ ከም ዘይኮነ ከቢድ እንተኮይኑ ከዓ ናብ ኣምላኽ ምስ መጻኸ ኣምላኽ ካባና ዝደልዮ ካሕሳ ከም ዘየለ ምክንያቱ ትጥፉእ ወድስ ወድኻ ክስመ ኣይበቅዕን እሞ ሓደ ካብ ባሮትካ ጌርካ ረኣየኒ ኢሉ ምስ መፀስ ኣቦኡ ግና ኣማዕድዩ ምስ ረኣዮ ሓቂፉ ሰዓሞ እዩ ስለዚ ነቲ ክጸኒሐ ዝብል ዘሎ ዘይተረድኦ ነገር እውን ክህሉ ስለ ዝኽእል ዝኸበዶ ነገር እውን ክህሉ ስለ ዝኽእል ነዚ ክብደት እዚ እቶም ኣቦታት በቲ እግዚኣብሔር ዝሃቦም ጸጋ ክበጽሕዎ ሰናይ ነገር እዩ መልሸያ ኸውን ተስፋ ገብር ስለዚ እቲ ብዘይ መጻምድትኺ ኣይትቆርብን ኢኺ ማለት ሲ ንዕኡ ቀስ እንዳበልካ ናብቲ ህይወት ንምምጻእ ሓደ ኣካል ንምግባር እዩ እቲ እምበር ነቲ ፈቃደኛ ዝኾነ ንምኹናን ኣይኮነን ክብል እየ እታ መልሲ እኳ ተረዲኣትንላ ግን ኣብዚ ናይ ግብፂ ግን ንበይኑ ሰብ የቕርቡ ሓደ ዓይነት ዶ ይኮነን ከመይ ዳይቲ ይፍልልዩ ብሓንሳብ ኣብ ሓደ ከለዉ ንሓዲኦም የቕርብዎም ዋ እንድሕርቲ ፈቃደኛ ዘይኮነ ነቲ ሓደ እንድሕር በይኑ ኸይዱ የቕርብዎ እዮም ኦኬ ብድሕሪኡ ኸ ብሓንሳብ ክነብሩ ይኽእሉ ከም ሰብኣይን ሰበይትን እዋ ነብሩ ከም ሰብኣይ ኣነ ዝፈልጦም ሰባት ኣለዉ ኣብኡ ከይዶም ዘቆረቡ ይነብሩ ኣለዉ ግን ከመይ ግን ኣነ ንሱ ናብ ምሕታት ዘምፅሓኒ ንስታ ስለ ዝፈለጥኩ ኸ ድሓን እሞቲ ናይ ምስጢረ ቁርባን ናይ ግብፃውያን እውን ሪፈር ክገብር ኣነ ክሳብ ሕጂ ከምኡ ዝብል ኣይረኸብኩን ምክንያቱ ክልተ ሓደ ዘይኮኑ ኣብ ሓደ ክቁረኑ ከም ዘይግባእ እቲ መምርሒ ሓደ እዩ ምስ ናህና ዝኾነ በዚ ምክንያት እዚ ኢሎም ፍታሕ ዝገበሩሉ እንተይልዮም ግን ተመልሸ ክውቀሶ እሞ ንሕና እንተለና ኣምላኽ እንተፈቐዶ ኣብ ዝመፅእ ሰሉስ እታ መልሲ ሒዝያ ክመፅእ ማለት እዩ
أبناء جبس جن كم خمس خنا حساب حجي أي رأخون أي كم مخانون زم أيام بكون حساب حجي مالتي من البعض كنتم كم زخانو فولي فتح زجبر اللهم بفولي سأجم فولي فتح زجبر اللهم سبات كخانو كي خولي يوم تي مستيران السحرة كي أصل زخانة نابنت اتحاد أبي سباعي كوس دوزلو ونويح جزية انتدى أخوين أمه كساب سباعي زوسد نسا حديون قدس قربان اندا وسد خصنح كساب نسو ناب قدس قربان زبس حكا كمحوات كوينوم كم سبعين سبيتن زي كونس كمحوات كوينوم كصنحو كساب نايت سباعي زودا من البات كمزي كيز مخنيات قالك هلو يخل بزيادة جن كم تقدم زبالكوا نتي ناي مستيرة قربان ناي قبصاويان رئي عبزمز جزيه ملسي حزق مس إجزابير دعنس أولدك حق زني آمين يغني الله يلا حرايت جزيه ناي قبائي جزيه نتقامل له جزينا كابتوم لومي زرعنا يوم 4 عينتات موت اتقداماي زين استوهر لخن كيلين نخاون نخيلنا اتقداماي سنة مقباراو موتي كابتوم قدوسان اتوم 3 عينتات موت سلطان يبلومن سقاو موت جن نخلو بمعرة يوز بالصحومي أمونغو سنة مقباراو موتن نفساو موتن زلف للي أبسنة مقباراو موت ناين السحا عدل الله أبسنة مقباراو موت كلنا بسقاميتنا نفساو موت انتمزيقن ناين السحا عدل زبهال يلن ناين السحا قزي عدل توديو نافر ديو السقاقر سلازي سنة مقباراو موت سقاو موت نفساو موت زل علماو موت يبهالو 4 عينات موت يوم كم فقار اكزابير مسن ملالس اتوم 3 عينتات موت أي ملكوتنا نيوم سقاو موت جن نزعبي نزناسة نصادق نحات نخلو بمعرز تسرعه مساقاقري إيو تابونا الرأي بيدكتر تقال أبزي موت زلعلم أو موتسي بزح زي أبوتات كتمهرو خلهم أبزحاش بوتاي زخيد زلو نحادث سب مسموته مالتي أبت حبرة سبنا جن سب مسموتس تي حزن نعمتها تغزل نتم هلوات سي أبسق أيام برو مالتي زي أس كمية حزبنا بخميك أنت عشان أدرس جبرايلكم ويك كمل صار له أنا زي ويكمي قبل له وتقوله እግዚአብሔር መስገን ዮሐንስ አፈወርቂ እንታይ ኢሉ ዘሎ ብዛዕባ ሞታን ዘይግቡእ ሓዘን ምሕዛንሲ ሞታን ከም ክርስቶስ ከም ዘይተንስአን ሞታን ከም ዘይተንስኡን ምኽሓድ ስለ ዝኾነ أزيوم كتنقلوا يجبا إلو سفيح مجلسي هبلو بزعبازي تا كل جزء أب كبري تنبب ملختي تسالونكي قدامي تسالونكي معرف 4 كاب 10 سلسته تجمر
انتاي زبل معرف 4 قصري 13 جناخ أحواتي ريتا أي شراي قبر كوان مثلا هراي اتمسحف الرأينا انتلي اتحتا بلي اللوه قدامي تسولنكي معرف 4 قصري 13 جناخ أحواتي كمتم تصفى زي بلوم كالوت من تخي تحزنو بزعباتهم دقشهم زلو بزي فلتت كتكونو ايفتوني سلازي اتي بسغاز فلي النازلو مس املاخو زتعارك بمحرت بيقريتان بحدقتن مس بيتسبون مس كل حبرتسبن زتعارك بنسحا بقدس قربان زتحاتمه مس زخون بموت سغا نابزل علما هو تسغا غيريلا بيت كريستيان تمسكري اذا مسكر زي مستمسكره بسغا تفلينا بقصري وحيدنا إلكا محزانن مغهاين كاب امنت وصاي كم زخونه وغزتون كم زلو دحر قبعه مريت مبكاي وغزتون كم زلو اب حقي قنونا سفير له اتن عزينا خنا حزنلن تسريعن زلوا نفسي كاموت كاب سغاخت في اللغلا ريسا كاب غزا خابتا منبري زنبرلا غزا كوصخلو اب قبعه مريت اب تحمد دبخا امريرنا كنبكي يئزز اذ بخيات زغن ننتتهم زموتو زيكونس ننت غزا رئسنا نموتان صليلوم نغزا رئسهم كا بخيو لاي سلازي ابزخونه غزي نموتان بصلوت نذكرو منبر نموتات لنا نبخيو بخيات يلن مخنياتو سرع حقي غويتا اس كريستوس او اوالد يروساليم يتبكيا تشاي الله بكيا لا عليكن ولا على ولدكن يلو موت غويتا كوخنسوس انت هونه جن سلاموتي ايتبكيا يلو زل علماوي حقي سريع لناي سلازي بيت كريستيان ايرف غزيو نفس اللونومو نزموتو نفسه معرف نسدرابيت اصانا عيوم نعنا ها ناين الصحه غزي هابنا كلا ايموت كاين موت زلالماو موت كاين موت تنسحنا بقدس قربان تحاتيمنا خنصنحمو بسغا خنموت كلنا ناب ناي زلالماو هيوت من تخنسغاغر ناين الصحه غزي هابنا سلازي بزعباتهم دقيشوم زلو بزي فلطت كتكونو ايفتوني سلازي دقي ميلو بزن قالات زين نحد حدكم تسانانعو اموداتا قصر 10 شومونته موداتا قصري دقيم بزن قالات زين نحد حدكم تسانانعو فريشنا بس بيسنا سلازين نبر بسغا بمفلاينا بس بقصري بموحدنا ازي ناي كريستيان حزن ايكونن زي قبو حزني كمزا عينت زي قبو حزن كاي وهي كم فقاد علم موت يمس سلازبولا هاريا قدس باولس بزي قبو حزن حزيننا نفسنا خنقودين فتارينا خنحزنن اغزابير فقادو سلازي كونه نزي ازينا كنستعللو يقبعنا يو مالت اب كالاي قرنتس يوصي زلهو انتاي زبل غواهي كم فقاد املاخسي نمدحان زخون زين التعسلو نسحيمنس غواهي عالم غنا موت يزمس اوريد يالله كالاي قرنتس معرف شوعته قصري 10 سلازي املاخ فردو سلازي غاغه نموتان بصلوت كنذكرهم ننفسنا خا غبو نسحام انت كتنسح ناب املاخ تقرب بقدس قربان كتحتم كنقصصان نام نسحا امصينا خم تحغوس كنبران نبر سلازموتو سبات بزح غزي نفسنا خنقودن فتارينا خنحزن سلازي غبا ببيت كريستيان جن ون وغزاتن مقصعتن سلازلو كمز قريب زلو حتو زي غبو حزن كام محزان كنتنقق منتي بزعبا قال እግዚአብሔር بزعبا موتان زبلو اصبيغنا خنفلت كنردا كدلينا يوم سلقالات እግዚአብሔር استمسገነ ይሁን አቦና ህይወቴ مزدان أنا دكتور تجابو حتى توازن لأنه إنك حتى حاسبني رب بتعمي كل جزء حجسي بتعمي
تمرت تدلينا من مليشة زي أبو إذا يموت بحلف بانا بنا يتوهدو حجاب السلام ربي وسيد هيبني ربي وسيد وين زولو نحنا عندي عين قبل علينا حجسي كم زي حجز قالتكم لنا تبقى ياكم قالتكم لنا لهم جن أبتا زي العالم موت وين اندحر زي سنة قبروا موتن منفساو موتن اندحر كي قبركا خلها اتا ناي أكلاوي موت متعتك الساعة مرتا تحزن أبتا شدشت 3 4 زل على ما موت قليت أوزلسي نزل على ما بتي حاتي خزل لخايلو قليت أوالون نزل انت عيلو بزيام إزقابي هردما بتاسقاتي أب جهنم 5 نوئيو أب جهنم إسات 5 نوئيو حجي زي عمر تحزن سبكخ متكخلو أب وخيبت خلخا إلى خستاجر يا مو بتعمي يعرق على هيوت يسمع لنا ماما هيوت إزي أون أنت أميلو مزلو بوتات أميها يكون بكاي زي بكو بكاي أميها يكون هزن زي بكو هزن أميها يوهز عنب كما ما يكرمت زي بكو عنب إبن انتي مالتي شعو برتوع بخيات كخونيو زي تأكم بخيات شعو كبيد حزن كخونيو زي تأكم حزن شعو نبعات كم ما يكرم تخو حزيقن واقع زي بلو نبعاتي سلازي اتساب كيما تخلو زلا علماوي هوات كي تموت كتنسحي قباكاي كتنسحي قباكاي لنا بهوا تخلو كن بخيالو بهوا تخلو خنبعلو نام نسحا خنمس نقدس أغسطينوس أديو بحاتيات مسودغة ليتن معالتنا أديو تنبعلو نيرا مالك اتيوم زرعي واقدس أمبروسيو سلوم بزناي قدس قربان تقيس نيام زنبرناها ود زنبعات زاعي تفني لوما اتموت سقا مسبصحه كي تنسح ميتو مس أملاح كي تعرق ميتو لنا حازيرنا لون ولا حنت ترقم يبلون مال نتفرد أملاح كلوتو أيكلن إذا كنا بعلو كنا حزنلو زلنا نرسيان بخيلهم نحتان بخيلهم تباهيلو زلوجن إخزابير ناين السحاق زي من انتخابهم كمتي نبي إرمياس نهزبي كبخيرلوس أم عرفت شعته عيني علامين دزخون ناتي صدق قديفو بحاتيات حق قديفو أب حسود قدسنا قديفو أب رخصت هيوت قديفو أموت زلو هزبي كنا بعلوس عيني علامين دزخون أوري قدس باولوسون هزبي قناعات اللوم جن أب حق زي تمسرته قناعتيو كابوملو أمزت أفوس أنا كاب كريستوس وجوز كوينك في الله شن النبلة نهزبي نتما بحاتي أزنبرو نام السحام أنت خمسو يبخيلهم ينبعلهم نيب سلازي بيت كريستيان يخون نبيت بيت سبنا خون نحنا قدمي بأكال سجا خلو نأنتنا من السحاق مز كن بخيلو كن حزنلو كن صنليلو كن معدو كن قصتو قبوناي موت سجا أنت دامس يجن حزيلنا لون نوم صلوا تسلازيلو زي بقوا حزن زي بقوا بخيات ندقنا نفسنا زود مس أملاخنا زفلالي كبيد قداي تلقالاتو زابير استمسجنا يخون تازل على الكيام ما هيوت تنكيف يا خون تسفى قبر وقلت قبلنا بنا قال هو تسمعنا كم يعرفيكم مرقيتا بنا مرقيتا زابير مسجن أماني أنا تعرفت سبتناي بقدامي ناي مستر قربان ده نمنتاي قويتنا يسوع كريستوس ني انتاي مستر نيرو وين كم يدي تردد أن 10 تخلته حواريات راح سجون دمون كهوم دخاله معناتوس ندام هاري ندام جب ندام تخلص نمنتاي أب 10 تخلته راح حاجرو تعرفوا مساقاسي كم خاء يهودا حلفو هو خم دفلت أخلص اتسجود دمون كم زوسد جيرو بينو مالتيو نمنتاي يو خم أو خينو حجمنا البات ندعي خم كستاي مردع تيجي ولا حسب كون تخيل ندعي كم تبغى دامي حونا مرتخلو حلو جوز حرته
ይሁዳስ ስጋው ደሞ ወሲዱ ከሎ ናይ ዘላለም ህይወት ኣይወረሰን ሕጂ ስጋው ደሞ ጥራሕ ዋላ ወሲድካ ስኒ ተግባር ኣብ እንድሕር ደይ ነበር ካሉስ ክትበቅዕ ትኽእል ኢኻ ብኸምኡ ምኽንያት ድኹ ክኸውን ይኽእል ደይበቅዐ ምክንያቱ ስጋው ደሞ ጥራሕ ወሲድካስ እንድሕር ደይ ነበር ደይ ትነብሮ ኮይንካ ማለት እዩ ምክንያቱ ሓደ ከምኡ ምግባር ኮይኑ ይድመስለኒ ንዓይ ከምዚ ዝበልኩም ናብ ቀዳማይ ምእማንን ምጥማቅን ጥራሕ ከድሕና ይክእልን ተናይ መወዳእታ ስጋው ደሞ ክትወስድ ክትክእል ኣለካ እቲ ስጋው ደሞ ኸ ተደነብር ካሉ ኸ ብተግባር ተደጊርካዮ ሕጅስ ምሳዶ ተተኣሳሰር ምስታና ይሁዳ يغني الرأي قال هوت يسمع لنا أمان حونا أبوتاتنا دهري وانجيل من بابو نابتي ناي قدس قربان أملخوص أولوت كعاتو خلو انتاي لهم يوجو نسوه زخوانا يكبل نسوه زي كونغن أي يكبل زعواجي مالتي أبلبو كيم كفاءات زموت كالون سجاو حساب زلوا بملكوتا وحوي كيك أسأل أب كم زحات يعزلوا كساب زن الصح بدفرت أيو ستيلما سلازي انتايوتي إزمال اختزي كافي أي أمسياتو قدس بيت خريستيان تدايلنا زي ساليداناتي يرأخو هلو تسفا قبر أب أورد كبلاء أب قدامي كورنثوس معرف 10 حدينا زلنا قصري سران شوعتن كساب 30 شعتن مريض يلهو سلازي كي تقبو زانجي رازي أزبلع ويس سوى أقويتا زستي نسو أبناي قويتا سغان دمني زعقبني تبات تقيمم لي نهلو بدلنيا مخاني نافلتكو تبات أقيمن نهلوه مو محرت كي قبروا لي بسبات تقيمن نهلوه بوشتاي محرت كي قبر كلهم كالون كاب أملاخ زفليني أنا تراي زفلتو أبلبي حرخرخ زبل إزي كدمي نمسعنا نابو أتي كدمي قدس قربان كجبر زلوا مدلواتي لنا عن تبي زرعنا سلازي كي تقبو زانجي رازي أزبلع ويسوا أقويتا زستي نسو أبناي قويتان سغان دمني زعقب كناخ سب نرؤسي مرمر كوموخ أخاب زانجي رازي أيبلع كابزات سوا زي أون يستا اتزبلع زستن سغا قويتان دا زيلالي نرؤسو فردي زبلع زستن سلازي اتي كي تقبعكا توسدو أبكيم كلها أبحتيات كلها أبعمزا كلها بعمزا زوسد كيا نجر كي ملسكا زبدل كيا خي كحسكا سأملاخ بنسها خي تعرقا بدفرت موساد حوو خوينو خمزة كاسل يا تابت خريستيان تأوجي زيانا يتاد حريتي تقدميتي سلمنتاي نهواريات رايحي بوهم زبل حتو قويتانا يسوع كريستوس سرع حقي مخنياتو اتي ناي بعل فاسيكا جنشل فاسيكا كبعلو لو شعو مشيتي نير حمس مشيتي نير بعل فاسيكا نتبع الفاسيكا كبعلو سلازلو نتبع الفاسيكا ابعيلو بوقعي كسعر له مخنياتو بحدش بني حدش كدان مسواتي يختكا نعو أبعيلو سعيرو بدهريو نتدرار زمصلو باريهو ازي صباح زغرس سغاي صباح زفسس دميلو نهواريات يبو مابتا غزيتي اخا مسوز ترخبو هواريات تراي يوم قال سب كركب ايكيلني تا غزيتي اي سلازي بعسر تخلت هواريات نعسر تخلت نجد بعسر تخلت هواريات كا نخل علم ناتو ازي ناي حديث كيدان دمي ايلو نهواريات مهابو نخل لهنا بهواريات غيره بنا مالو اقدمو زي سرعلو مخنيات جن اتناي بولي كيدان سرعات ابوتو ناب غزيوني كفصمن كسعرن زلو جيتا يسوع كريستوس كا سرع حقي شعو بعل فاسيكا اخديري شعو مشت
أخبيري سعيرو مالت شعو مشاتي نت حدنش نحدث كده سرعات شعو مشات حمص مشاتي كسرع زلوا بزم أبز جزية زخاء هواريات تراهم نيرهم بزيو نهواريات تراهيبهم بهواريات جن نخلو تواهيبو مالت تملي ساق كون تسبا قبر أمانيل قال ايوه تسمع لنا ابونا يعني له امين امين الله قال هو يسمعنا كم مسمى بمرقيتا እግዚአብሔር መስገን ትራሃስ هو እግዚአብሔር ተመስገን ይሁን ስለቃሉ ሁሉ እግዚአብሔር ተመስገን ይሁን አገልግሎትኩም ያን ሀቦና አረ አነ حتى ደላህ ንብዚ ኣስቲ ሰብ እንድሕር ካብ ዓለም ሓሊፉ ሲ እሞ ብግብርኻ እንዲሃላፍ ትፅቡቕን ሕማቕን ትኸይድ እቲ ኣብ ሕማቕ እንድሕር ወዲቑ ኣሎ እቲ ጸሎት ዝግበሮ ይሕግዞ ዶ ካብኡ ክወፅእ ዶ ክእል እቲ ኩሉ ግዜ ናይ ምንታይ ሽሙ ፍትሓት ዝግበር ሲ حاجز على وديو فتحت كبر الساعة التانية قال ايوه تسمع لنا ترهاش سلازي نتفرق عنها سمعنا من ترهاش هاي سمعي قال له بنا تقاري تطني رحق الله قال اوكي عدل متى هراي اتي سرعات على الكريستيان صلاه متان ناملاح كتلنن كله اغلغلوتنا انقدنا مرعنا موتنا كله سرعات አለው اتي ዝግበር ናይ ሙታን ጸሎት ኣብ ሰለስተ ይኽፈል ማለት ስለቲ መዋቲ ነፍሱ ይዕርፍ ኢላ ትጽሊ سلاي نتوم حزنات مناهية ومناززة لسبب مفنو منفس مستننع سدلهم مسدرا بيت زي قبع حزن حزينهم نفسهم كي يقولوا زي قبع حزن حزينهم مسبات كي يومو زي قبع حزن حزينهم فتاريهم كي يبهيو قبع حزن حزينهم من أقبسو نقول لهم حزنات دبستهم نعناها بقبو قالوا ما برنامجات تسليم إذا صلوت نتي تعزب ولا حتى تعات هاي وجود ندري اسمع البوم سهل بكر هيك أبز علم زي حنت ساعات الجبلة أكملها ولا حد يسوق سريع سلزي نتي نوع مسيرون كبروا أكملها جيجاز هنا نتي زفلتو جيجاز نسيملو نساتهم درسوا نسخاون نذكر كايو قدلتن حاتياتن كهلونا يخيليمو بعين محرد بعد إلى اليوم بكريستيان نفرد أملاح زلوت صلوت أيقون سلزي كلها ناكرنكو أملاح نسيول بريوس صلوت فتحات مستقبرلو مستقليلو كابسيو جنة السجاجر يزيل أمنات بكريستيان ليكونن نمنتا الكريستيان لا نحرك بسقربان كرمس أملاح تعريقه نمنتا الكريستيان الكريستيان كابولي يعني الكريستيان فقط أملاحن متات موتان يوم صلي ولا موتان يوم ماله سلازي قالوتهم نتي سب صبغ مسيو جبروا أملاحن قنوع وي نقول حاجة تنسيلو نسو زرسل أملاح ذكرون كله سلازي الأمبر نتي بفلسو أي تنسها أقدس قربان زي مساس كاي زي بعدم زي ستينا زل على ما هو يقول نزبله يتزجبر تحت نفني وسالين الله يير صلوت تملي ساعة قال لي وتسمعنا بنا هو تمليسا آمين آمين هراي تاني حديث أبتني عن جزيرة لدي هراي أجوال أبتي سب سمت سي ولا ساعتنا يتبتاسين كمان فوليو كم
ቅዳሴ ክግበር ከሎ ጥምቀት ናይ ክግበር ከሎ ቃል ኪዳን ክግበር ከሎ ዝኽሉስ ዝተፈላለዩ ሕጂ እቲ ሞት ትዘላለማዊ ሞሲ ናብዚ ዝሓሸ ቦታ ኢና ንኸይድ ኣለና ተሓሲብናዮ ሲ ንምንታይ ዝተፈለየ ስርዓት ዝግበር ወላ ካብ ኣከዳድና ናይ ቦታት ጀሚርኩም ስነ ስርዓት ሲ ቁሩብ ናይ ሓዘን ምልክት ዝመስል ኮይኑ ተሰሚዕና እሞ ተጋጊንተለይ ኣርኒ ከምኣ ኮይና ተሰሚዕትኒ ኦኬ ኣብ ቤተ ክርስቲያን ኣለባብሳ ናይ ሓዘን ዝለብስ ኣብ ሕማማት ጥራዩ ማለት ኣብ ሕማማት ነቲ ኣልባሳት ገልቢጦም ይለብስዎ ቦታትና ካህናት ይኹኑ ዲያቆናት ብፍላይ ዓርቢ ከዓ ንኩሉ ንዋየ ቅድሳት ሞንጠላእቲ ከይተረፈ ብፀሊም ይገብርዎ እዚ እንታይ ንምዝካር እዩ ሰለስተ ነገር እያ ተዘኻኽር ቤተ ክርስቲያን ሞተ ዘእይመውት ሞተ ከመ ይስዓረ ሎሞት ሞተ ከመ ያሂቦሙ ሎሙታን ዘይመውት ሞተ ንሞት ክቐትል ሞተ ንሙታን ህይወት ክህብ ሞተ ንሕና ክንመውት ዝግባአና ንሕና ሓጣያት ክንስና ንሕና ክንሳቐ ዝግባአና ኣብ ክንዳና ስለ ዝተሳቐየ ኣብ ክንዳና ዝተሰቕለ ኣብ ክንዳና ስለ ዝተገርፈ ነዚ ውዕለት ኣምላኽ ንምዝካር ብቤተ ክርስቲያን በገልገልቲ ዝግበር በጀካ ኣብ ሕማማት ኣብ ካልእ ግዜ ዝኾነ ይኹን ሰብ ካብ ፓትርያርክ ሳብ ታራ ሕፃን መይቱ ኣብ ናይ ቦታት ኣገልገልቲ ቤተ ክርስቲያን ዝግበር ናይ ኣለባብሳ ኣገባብ ዝቕየር ነገር የለን በጀካ ኣብ ሕማማት እሰንከዓ ነቲ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ማለት ስለዚ እቲ ዋላ ከም ቅዱስ ቁርባን ወሲዱ ምስ ኣምላኽ ተዓሪቑ ናብ ዘለኣለማዊ ህይወት ይኸይድ ኣሎ ኢልና በቲ መንፈሳዊ ነገር እንተኣመና ከም ስጋ ወላዲ ኣቦ ኣደ ሕዋት ክፍለየካ ከሎ ከም ስጋ ዝስማዓካ ስምዒታት ስለ ዘሎ ነዚ ስምዒታት ዝኽትቋፃፀሮ ከዓ ጸሎትን ጾምን ጸጋን ስለ ዘድሊ ኣብ ግዚኡ እዚ ስምዒታት እዚ ይረአ እዩ ስለዚ ናይ ዓቕሚ ናይ ርድኢት ከምኡ ከዓ እቲ ስጋዊ ኣካላት ምሳና ከም ዘሎ ከዓ ክንርድኦ ኢሉ እግዚኣብሔር ዝሰርዖ እዩ ብሓፈሻ ግን እቲ ምስ ኣምላኽ ተዓሪቑ ዝኸደ ግን ናብ ዘለኣለማዊ ኸይድ ስለ ዘሎ ክንሕጎስ ይግባአና ምክንያቱ ሐዋርያ ጳውሎስ እንታይ ኢሉ ሞት ንዓይ ረብሓ እዩ ክርስቶስ ከዓ ህይወተ እዩ ብሞትን ብህይወትን ንክርስቶስ ከኽብሮ ኢሉ ሞት ንዓይ ረብሓ ክርስቶስ ከዓ ህይወተ እዩ ስለዚ ከዓ ናይ ኩሉ ክርስቲያን ራእይ ክኸውን ኣለዎ ከምኡ ክንገብር ከዓ እግዚኣብሔር ይሓግዘና ግዜና ኣኺሉሎ ነቦና በይቀሺ ወልደ ትንሳኤ ቃለ ምዕዳን ሂቦም ብጸሎት ከዓጽውልና ናብ ኣውደ ምህረት ይዕድም ኣቦና ሓንትላትኒ ኣም ሶሪ ኣራይ ማማ ሄሮ ረሽታ ብሓተትኩም ሶሪ ቦና ኣክቹዋሊ ክልቲአን ግን እታ ካብታ ናይ በቀዳማይ ናይ ቁርባን ሓንትላትኒ ናይ ሎሚ ምሸት ከዓ ካብታ ቁርባን ኮይናሲ እታ ካልእቲ ማለት እዩ እታ ናይ ሓንቲ ኣብቲ ሓሙሽተ ክስታይ ሂብኩምና ነርኩም ናይ 5.5 ሲ ኣጋባብ ኣፈጻጽማ ምስጢረ ቁርባን ከምዚ ሓቀኛ ክትኮን ኣለካ ንስሓ ክትገብር ኣለካ እንታይ ሓንቲ ከዓ መባእስትኻ ከዓ ንዕርቂ ክትገብር ኣለካ ነቲ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከዓ ከም ታራ ምግቢ ክትሪኦ የብልካን ሕጂ እቲ ሓሙሸይቲ ከዓ ዘይብቁዕ ሓጥኣን ስለ ዘሎ ሕጂ ሲ ኣብዚኣ ዘይብቁዕ ሓቀደ ዘይብቁዕ ሓጥኣን ምዃን ምህላው ሕጂ እዚኣ ሲ ኣብዚ እንታይ ገልፃ ኣሎ ኣብቲ መፅሓፍ ብኩሉ ዋላ ቁኑዒ እቲ ኣምላኽ ዘካይዶ ኩሉ ኣለኒ እንዳበለሲ እንድሕር ትዕቢትን እንተኣሽሙ እንተልይዎሲ ዝታ ዝኸፍአት ሓጢኣት እያ ይብለና ኣሎ ሕጂ ሲ ኣብ መንፈሳዊ ኣሚን ኣብ ስጋዊ ኩሉ ግዜ ኣሎ ትዕቢት ዝኽስታይ ኣብ መንፈሳዊ እውን ሲ ኣብ ሓደ
يرأي خوينو سمعان يرأني أنا مش كمزي قال على أنايتي تبرتم دحر نفعات كوينهم ولا بتي خستايسي قرب تيار يخوينهم سمعان مش كم مناتات سي خديتات كنركب كلا ناس نحناسي بخمي كنحزو ويسي قالت مرتدتونا كنرد عنا من انتن قربتي እግዚአብሔር መስገን አብ ፊልጵስዩስ 4:13 ሐዋርያ ጳውሎስ በትንሱ ዝህበና ኃይሊ ንኹሉ ኹእለ ዚያታ ፈውሲ ተጸሊና ንሱ ኃይል ስለዘሃበና እንተጸምና ንሱ ኃይል ስለዘሃበና ከምታ አቦና ሁሉ ጊዜስ ካብተ ዘሃብካና ኢና ንበካ ዘለና ዝብሎ እንተ መጽዊትናውን ካብተ አምላኽ ዘሃበና በዘይቡ ዋልሐንት ደቂቅ በህይወት ክነብር ከምዘይ ንኽእል በዘይባይ ዋልሐንት ክትገብሩ አይትኽእሉን ይኹም ስለዚህ በለና እንተ ገርናውን ክንገብር ኃይል ስለዘሃበና ክንገብር ኃይል ስለዘብዝሐልና ኃጢአት እንተ ሐዲግና ምሕረት እንተ ገርናውን ምሕረት ክንገብር ንሱ ጸጋ ስለዘሃበና በዘይባይ ስለዚህ መንፈስ ትዕቢት መንፈስ ጀህራ እንድሕር መጽዩ ኣብትናይ ውድቀት ናይ ሰይጣን ስለዝመጽእ እቲ ትዕቢትን ሓሶትን ተምዝኸፍኡ ኃጢአት እዮም ስለዚህ ኣነ ገይረ አምላኽ ከም ንኽገብር ጸጋ ሂብኒ አምላኽ ኣብ ቅድሚ ጠጠው ንኽገብር ሓጥእ ከለኹ ኣብቂዕኒ ኢልና ትሕት እንደዘይልና ርእሱ ዘልዕል ዘበለ ኩሉ ክዋረድ ኢሉ ቃል እግዚአብሔር ስለዚህ መንፈስ ትዕቢትን መንፈስ ጀህራን ከይመጽእ ኣዝና ኢና ክንጥንቀቐሉ ዘለና እዩ ናቱ ስጋና ንእሽቶ እንተ ተተንከፈ ይቕንዞ ንእሽቶ እንተረኸበኻ ኣይበኩዕ ከምኡ ዓይነት ባህሪ ኣለዎ ስለዚህ ታማ ፈውስ እንታይ እያ በትንሱ ዝህበና ኃይሊ ንኹሉ እኽእለይ ሳልሳይ ሰማይ በፂሑ ምስ መጸ ቆይ እግዚአብሔር እቲ መንፈስ ሰይጣን ብትዕቢት ክወቕዖ ኣብ ዝፍትነሉ ዝነበረ ግዜ እግዚአብሔር ከዓ ብሕማም ወቂዕዎ ማለት እቲ ትዕቢት ብኡ ጥራይ ክፍወስ ዘለዎ ስለቲ ብሉፅ ራእይ ምእንቲ ኸይዕቢ ከዓ መንፈስ ሰይጣን ከሳቅየኒ ተዋህበኒ ዝብል ስለዚህ ታ መልሲ ኣብ ፊልጵስዩስ 4:13 በትንሱ ዝህበና ኃይሊ እዚ ገይረ በትንሱ ዝህበና ኃይሊ ኣብ ዝበፂሐ በትንሱ ዝሃበና ጸጋ ጠጠው ኢለ ጸልየ በትንሱ ዝሃበኒ ጸጋ ኣብ ንስሓ በፂሐ በትንሱ ዝሃበና ጸጋ እነብር ኣለኹ ኢልና ታፈውሲ እዚኣ እያ ማለት እዚ ክንገብር ከዓ እግዚአብሔር ጸጋ ይብዝሓልና ስለ ቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይኹን እመታኸለይቲ ደባዕ ከለኹ ክብል ኣቦና እዚኦም ቴክኒሻላት ግዜ ሓሊፍካ ኢሎም ምልክት ገብሩለይ ኣለዉ ኣብ ዝመፅእ ሰሙን ክቕበላ ያቕሬታ ኦኬ እዚ ሓሊፈ እምበር 10 ደቂቕ ገይሮም እዮም ኣብዚ ስክሪናተይ ካብ ዝውልዑለይ ግዜ ሓሊፉ ኢሎም ኦኬ ሶሪ ወቕሬታ ቴንክ ዩ ቃል ህይወት ቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይኹን ደሓን ሕዝየ እንተን ሕቶታት እሞ ንሕና እንተለና ኣምላኽ እንተፈቐዶ ኣብ ዝመፅእ ጉባኤና ብአን ክንጅምር ንኽእል ኢና እሺ ቦና ቴንክ ዩ حراي كلكم أبوتات أديتات أحوات أحات أبززلكم كما يوعيلكم كما يكنيكم كما يمسيكم زيابير أملاخنا أبززلكم نقول لكم سلام يبزحلكم نبنا أبي مريت هدما قال هيوت يسمع لنا سناي زخنه طعام زخنه هيوت زخنه قال كمهرنا أمس يميمو مسيوتنا توحيدو هيوت كنرخبلو نسناي كنصمدلو دما እግዚአብሔር ይርዳአና እቲ ሕጀሞ ዝቐነዩ ምስጢረ ቁርባን መጀመርያ ክጅምሩ ከለዉ ኣቦና እንታይ ኢሎምና ነይሮም እዚ ምስጢር እዚ ናይ ምስጢር ምስጢራት እዩ ናይ ምስጢራት እውን ኣኽሊል እዩ ኢሎምና ነይሮም ምስጢረ ቁርባን ናይ ብሓቂ ዓብ ምስጢር እዩ ምስጢረ ቁርባን ወዲኦም ኣቦና ሕጂ ንምስጢረ ትንሣኤ ሙታን ድማ ጅምር ኣቢሎሞ ኣለዉ እሞ
ኣብቲ ሕጂ ጀሚሮም ዘለዉ ኣርእስቲ ተስፋ ትንሳኤ ክህልወና እንተ ደኣ ኮይኑ እቲ ክምህረና ዝቐነዩ ናይ ምስጢራት ኣኽሊል ዝኾነ ቅዱስ ቁርባን ክንቅበሎ እዩ ዝግባአና ነታ ምስጢር ቁርባንን ነታ ናይ ትንሳኤን ደተሓሕዛ ሓንቲ ጥቕሲ ጥቒሰ መልእኽተይ ክዓጽየ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 6 ፍቕዲ 54 እንታይ ኢሉ ስጋይ ዝበልዕ ደመይ እውን ዝሰቲ ናይ ዘለዓለም ህይወት ኣላቶ ኣነ እውን በታ ድሓረይቲ መዓልቲ ከተንስኦ እየ ክብሪ ንኣምላኽ ይኹን ኣሜን ስግኡን ንበልዖ ደሙ እንሰትዮ ኩሉ ግዜ እውን ትምህርትና ቅዱስ ቁርባን እናበልና ንደፍእ እውን ንምንታይ እዩ እንተደኣ ኢልና ኣብዚ ዓለም እዚ ንምንባር ወይ እውን ኣብዚ ዓለም እዚ ከለና ሞተ ስጋ ከይመፀና ብሞት ብስጋ ከይንመውት ኣይኮነን ሞተ ስጋ ግደፍ ንሕና እቲ ዝፈጠረና ኩሉ ዝኽእል ወይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ፍጹም ሰብ ፍጹም ኣምላኽ ምስ ኮነ እታ ስጋ እንታይ ኮይና እያ መይታ እያ መቃብር እውን ኣትያ እያ እሞ ንሕና ድማ ግን መቃብር ሒዝዎ ኣይተረፈን ክመውት ብስልጣኑ ክትንስእ ድማ ብስልጣኑ ንመስዒሩ ተንስኢ እዩ ንሕና ድማ እቲ ቅዱስ ስጉኡን ክቡር ደሙን ንብላዕ ንስተ ንብል ካብዚ ዝበልናዮ ናይ 70 ናይ 80 ዓመት ምፀናሕኻ ብስጋ ትሞት ክንድሕን ኣይኮነን እንታይ ደኣ ካብቲ ዘለዓለማውን ካልኣይ ሞትን ክንድሕን ኢልና ኢና ነቲ ቅዱስ ስጉኡን ክቡር ደሙን ንብላዓዮ እንብል ስለዚ እዩ ጎይታ ድማ ስጋይ ዝበልዕ ደመይ እውን ዝሰቲ ናይ ዘለዓለም ህይወት ኣላቶ ኣነ ድማ በታ ድሓረይቲ መዓልቲ ከተንስኦ እየ መቸም ትንሳኤ ንኹሉ እዩ ንሓጣን ንጻድቃን ንናይ እግዚኣብሔር ንዘይ ናይ እግዚኣብሔር ንኹሉ ምኽንያቱ ክፈጥረና ከሎ እግዚኣብሔር ናቱ ጎሪኡ ፈጢርና ኣብዚ ዘይናቱ ንኹን ናቱ ንኹን ብሞት ምስከድና ግን ትንሳኤ ኣሎ ሕጂ እቲ ንበልዖ ስጉኡን እቲ ንሰትዮ ደሙን በታ ድሓረይቲ መዓልቲ ክንትንስእ እቲ እንትንስኦ ትንሳኤ ኸ እንታይ ዓይነት ትንሳኤ ክኸውን ዕረፍቲ ዘለዎ ሰላም ዘለዎ ሓጎስ ዘለዎ ብርሃን ዘለዎ ትንሳኤ ምእንቲ ክንትንስእ እዩ እሞ ኣብ ትንሳኤ ተስፋ ክንገብር እንተ ደኣ ኮይና ኣቐዲምና እንታይ ክንገብር ግባአና ቅዱስ ስጉኡን ክቡር ደሙን ድማ ክንበልዕ ክንሰቲ ይግባአና ቅዱስ ስጉኡን ክቡር ደሙን ክንበልዕ ከለና ድማ በቂዐ ከምቲ ኣቐድም ኣቢሎም ኣቦና ክገልጹልና ዝጸንሑ ይግባአኒ እዩ በቂዐ ዘይኮነስ እንታይ ደኣ በከመ ምህረትከ ወአኮ በከመ አበሳነ ከም ምሕረትካ እምበር ከም በደለይ ኣይኹን ኣምላኽናውን ጥዑም እዩ ኣቦና ዓንቶ እዚ ጽባሕ ዝስቀል ስጋ እዩ እዚ ድማ ጽባሕ ዝፈስስ ናይ ሓድሽ ደመ እዩ ክብሉና ጸኒሖም እንኩ ኩልኹም ካብ ዝብልዑ ካብ ዝኩልኹም ስተዩ ምስ በለ ጎይታ እንታይ ኢሉ
نحدقت حاطيات إلو أما أتي قدوس سجون كبر دمن النبلعه هوسبيتال نخيد تاي تغنى إنا تحممنا تاي دلينا مدهانيت دلينا أما قدوس يوحنس أفورك انت إلو بيت كريستيان هوسبيتاليا كريستوس دكتور حكيميو سجون دمن دما مدهانيتيو وإلي إمو بتاد حريت معلتي كبر زلوة تنسائي ناي حقوس ناي سلام ناي برهان تنسائي مئنتي خنتنسئ حجي بحاتياتنا تأمنا بنسحا دما غيرنا كلنا سقون دومون كنقبل እግዚአብሔር نخلنا يحجزنا عدوا خيد كن انت يمصاخن زبحلالو بزعبا مسطيره قدوس قربان تماهرنا انتاي وسينا انتاي كغركم يلو غويتا كحتنا امو سغاي زبلع دمير ستي نايزل عالم هيوت اللاتو انا وين بتاد حريت معلتي كتون سوي سلقالو እግዚአብሔር አምላክና مسغانا يبصحيو كم قالوا كنبر كم قالوا كنمالالس زبلنا كنجبر زقربنا معددما تساتفت خوينا هيوات كنركب بتاد حريت معلت دما كبر زلوا تنسعيه نخنتنسق قويتا نخلو يعدمالو نسبعي نسبيتي نعابي ننئستي بتمكات نزحلفه نخلو نام معدو يعدم علمو معدو قويتا دما كبور معديو اتزصوا عنا زل دما كبور قويتايو اتدحر مبلعنا انعتو دما كبور بوتا امو نابت خبور تعديمنا اتخبور بلعنا قد خبور كنرئي እግዚአብሔር نخلنا يحجزنا قدف قويتاسي حدثب مسح غيرو عدي مكة انت زي كد كايو انت تألم كايو ويون كم زمسينا خي بلعنا نخيد أبيتو مسيخات عديمكا كي طعام كالو ندحر كيدكا كندي زي كري كندي زي قطع ما أملاخنا خداء أملاخنا سنائيو نخبر عديمنا له ناب كبور نجار قريب لنا له كبور قصو خنردما يدلينا علمو كله خنجبر እግዚአብሔር ይርዳአና ነዚህ ጊዜ ክንመሃረሉ ክንፈልጠሉ እግዚአብሔር ዕድመ ዝሃበና ድማ ከነመስግኖ ይግባአና ደጊመ ነቦና ዕድመን ጥዕናን ይሃበልና ንሕና ድማ ተማሂርና ኣብ ክንዲ ሓደ 30 60 ሚእቲ ሰናይ ፍረ መንፈስ ቅዱስ ክንፈሪ ንኩልና ጎይታ ይርዳአና ኩልና ንጸሎት ሓፍ ንበል ስለቃሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ምእንቲ ሰላም ዝጽለ ጸሎት ከም በሐድሽ ኩልን እግዚአብሔር አቦ ጎይታናን መድሐናን ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ሰላም ዝሓንቲ ልዕሊ ኩሉ ዝኾነት ቅድስ ቤተ ክርስቲያን ንልምና ኣሎና ኣብ ልዕሊ ህዝብን ምእመናንን ብዙሕ ሰላም ክህብ ንኩሉ ሰላም ስልጣን ዘሎ እግዚአብሔር ኣምላኽና እዩ ምእንቲ ሰላም ጸልዩ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግሥትኻ ትምጻእ ፍቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ሎም ሃበና ንሕናን ዝበደልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን ኣብሳና እንደገልና ካብ ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግሥትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ እሞ ኣምየን ኦዝትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣኽ ሰላምታ ሰላም ለክለኹ ሕልና ከድንግል ኢኺ ብስጋኹ ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ እስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኹ ኦ ምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦፍስቲ ደስ በልኪ ሓጢኣትና ክሰርየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምነልና ኣምየን ኦ ንኹሉ እቲ እግዚኣብሔር ልምነካን ማልደካን ኣለና ኦ ንጉስ ሰላም ሰላም ሃበና ኩሉ ሂብካና ኣኻ እሞ እግዚኣብሔር ኣጥርየና ጸጋኻ ናፍሰልና ብጀካኻ ንፈልጦ ባዕዳ ኣምላኽ የብልናን ቅዱስ ስምካ ንሰምን ንጽውዕና ኣለና ኣብ ሰማያት ዘለኻ ንስኻ ሰላምካ ኣብ ልዕሊ ነፍሲ ኩልና ኣሕድር ኣብዛ ዓለም እዚ ምንባርና ብሰላም ሓሉ
كلهم مرحتن سوى سلطانن ون بقدسم كسلام هبهم أبزريانا نزلهم كان تعذاب كأمخرهاب أما تعاونان مسأنا نزلوا قرابتنا ون بسلام حلوهم بهدوءهم بقنعني واتكن نبرن بكل سنة أملك ما أنا أخاني جابير بنفرح بحياونات كنركبن بكريستوس مسؤول مسمن فتك قدسن مسجانا صنعات بوزل لك على من كل سعن نزل ألم أمين محر أملاك محرنا يقرب هذا أملاك قرب لنا حدا عقل ما خي خامو حدا قلنا كم محرات كمبر لنا يتخدنا أبدلنا أب حتياتنا أب عبسنا نوداقنا فلتنا بنسحات السئنا نبخاخ نقرب سخات تركب لما قدخ نحس قدس سقاخان كبر دم كان بلعنا دما هوات كنركب السخا حق زنا أملخنا السخا فقيد كالنا أخمو نحنا دما كم تزفقد كالنا فقادنياتات كوينا كنركب ردعنا بزي سقاخان دم كان هوات كم زي بلنا تنسى كبر زلوات تنسى كم زي بلنا أخذ نقرنا زل خمو نتين مهارو زلنا قالكا سمعنا دما إزيابير أملاخنا نابت ما أدي هوات كنقرب أملاخنا كم تمز رد أخيم ردعنا كم تمز حقز كايم حقزنا كم تمز السالة خيم دما السالينا ببقعتنا بخيلتنا بحيلنا نقبر نقر يلن كمتي حواريا باولوس كتقسنا دصنحه بتكريستوس بتنسو زهبني حيلسي نخلو اخؤلو زبله بتنسخات هبنا عينا نخؤلو نساغرو نحلفو نديبو نبصحمو اجابير املاخنا حجون حيل خهبنا حجون رديت كاسددلنا حجون منفس قدس كاليكا نخلنا نابز معد هو تساتفت خوينا كلنا دما قصرنا خي غدله ابتا سماويتن زل علماويتن بيتكا تغابات خنكون اسغارد عنا زب عالمنا وري زل حمام دما سغاق انتطالنا ترخيبو زبحال زلو مدهاني دما مدهانيتكم بللنا بز حمام زي بسراح بنابرا زتچنقو بخوف بچنقون سلام زسانو هدأتهم زطفؤون بزحات الله مو إجابير أملاخنا زي نبور عرحيكا نبور ملسلنا نبراز خبادهم أقول لهم نتهم زقود لهم ملأ لهم نتهم زي بلهم حبهم نتهم زجنا قدما إجابير أملاخنا استخاء أهدى أيام نحنا عندك أنا عندما تسفى خين قرز كين الشجار دما إجابير أملاخنا نزعنا فتن أوان استخاء حلفنا نثنا خي قدل نرمسنا خي سرق حلنا خي عرب حيلنا خي دكم حيل هيب كاسا قرنا زي وقئن ورا وقئن أب كبابي نازل دما يهدى لنا حجون بسودان دما خالق نسمع لنا مو نتخباب إجابير أملاخنا نتبتخباب زلو دم زفسس ديابولوس يأكل بلو سلام كالا أخلنا سلام كالا أخلنا لما رحتي نابسته ناب سلام نابزته نام مفتحكم مسؤ نلبهم تنكف حلمهم حسابهم دليتهم سلام كون استغانا أمرهم تقاصر زخينات زعرف كلهم من قص خورسهم أكلهم قد يزلوا فوسهم فح إلهم زلوا أكبهم بيتهم زعنهم بيت كنهم نبرتهم زطفهم ملسلهم قدس جابير أملاخنا نحنا دما مسبرنتنا مستعنانا عموق بوتا زلنا دما نتوما بشجر زلو إنا ذكرنا كنستنتن تمسانا زلو نحنا ذي كونه كبخا خمس خونه لنا دما أمسجن تكبرنا كلهم حمومان بصلوا ذكرنا زبلنا أسماتهم تفلتهم أبي مهلاهم تفلتهم سقايهم تفلت إخمو سلا كلهم حمومات دمان لمنك لنا سلا كلهم حمومات لمنك لنا فوس محرت كالا أخلهم حزنانا صنانا تعرفوا من قص خاورس طمين صمو النساء بس قاب نفس الساعة تحيم فحزب ولا أكبهم سلامات معلتو عيلكنا أخانا مسكنك سلامات ليت دم حضرنا صمنا باريكا قدسكا برهان اللتكا بسلامة بصحنا
بناي دينا قدس رنجل مريم ملادنت بناي ملاእክት ተራዳእነት بناي ነቢያትን ሐዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎት አይትፈለየና ከምተና ሐዋርያት ዝመሃርካዮ ኣብ ሰማያት ትነብር አቦና እንዳበልና ንጽዋዕካ ኣለና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለመሃበና ሕናን ዝበደልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን ኣውሳና እንደገልና ካብ ክፋድሕነና እምበራ ፈተና ይትእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ኦዝት የማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሒልና ክድንግል ኢኺ ብስጋኹ ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀዋዕት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ እስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረከርስኹም ብርኺ ወምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ በልኪ ሓጢአትና ክሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምነልና አሜን ይፍታህ ወይ ስረግ ጅና አምላክን ወዳነ ኢየሱስ ክርስቶስ ካኒጋ ጋና ሰሪያት ያደምሳሲ አበሳውል ለብርከሳቲ ብርሃን አንተም አብየ ካናት ወይ ደቆናት ሩዳን ሳይርጎ ጻነት በበስምኩም ኩኑ ፍታኖን ጻነ ይረሰን እስክሉን ስማት ዚዮ ማሃረን ክርስቶስ መል 12 ዚዮ ማሃረን ክርስቶስ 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 ብዝሓለፈ ማሐረና ብዝመጽር መሐልወና በአፉን መንፈስ ቅዱስ በእንተ እግዝእትነ ማርያም ማሐረነ ክርስቶስ መል 12 በእንተ እግዝእትነ ማርያም ማሐረነ ክርስቶስ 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 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅር አምላክን ሕብረት መንፈስ ቅዱስን ምሳይን ምስክልኹምን ይኹን ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ናይ ጽባሕ ሰባት ይግበረና ብሩኽ ለይቲ በብዘለናዮ እግዚአብሔር ይሐልወና الهي وكسلنا